الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله ذلك الكتاب لا ريب فيه صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. قال الله تبارك وتعالى في شأن حبيبي: إن الله وملائكته يصلون على النبي: يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود پاک پڑھی سارے حضرات. الصلاۃ والسلام دوبارہ میں چانس پیش کر رہے ہیں جڑے درود پاک پڑھن تو رہ گئے ہو درود پاک پڑھ لو. الصلاۃ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لامحدود درود پاک صاحب لولاک فخر موجودات باعث تخلیق کائنات جان کائنات بلکہ جان جہان کائنات سید الانبیاء شافی روض جزا مالک ہر دو سرا سرور انبیاء تاجدار ختم نبوت وما ارسلناک الا رحمت للعالمین دے مصداق تتمہ انبیاء سند الانبیاء خطیب الانبیاء امام الانبیاء مصدق الانبیاء بابا سجدہ فاطمۃ الزہرا برہان خدا حبیب کبریا حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگہ عالیہ وچ درود و سلام دا نذران عقیدت الفت و محبت پیش کرنے تو بعد صدر دی وقار مہمانہ نے گرامی زی وقار علماء کرام نعت خانہ نے زی احتشام اشاکن مصطفیٰ اور انجمن غلامان مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے غیور نوجوان جنہ نے بزرگاں دی سرپرستی دے اندر محفل حاضر دا انعقاد کیتا ہے اور میں مبارکباد پیش کرنا فاضل جلیل عالم نبیل
اخی کبیر حضرت علامہ مولانا محمد علی رضا صاحب قادری عطاری زیدہ مجدہو اور انہاں دی پوری ٹیم نو جنہ حضور دی بزم سجائیے اور میں سمجھنا جڑے حضور دی محفل سجان اللہ انہاں دے مقدراں نو سجا دیندا ہے۔ تہاڈا انداز سماعت بڑا پیارا ہے اور پھر لسانی ساؤنڈ والوں کی ریکارڈنگ جتھے آ جان اتنے موضوع تبدیل کرنے پیندے نے۔ تو میں جڑے لفظ ادا کیتے ہیں انہاں دے ضمن و ذیل اندر ہی میلاد مصطفیٰ عرض کرنا ہے۔ میں ہر لمحہ ہر لحظہ آپ احباب دی توجہ دا طالب رہاں گا۔ تسی احباب دے انداز نال اپنے خطیب نال امام نال پیار کر دیو یقیناً یہ اچھے لوگوں کی علامت ہے اور اچھے لوگ ہی علماء نال محبت کر دے۔ اور میں مبارکباد پیش کرنا عاشق رسول جناب بھائی محمد شہباز عطاری صاحب اور جملہ عطاری برادران۔ اللہ سب دا آنا بلکہ ایک ایک قدم اٹھاؤنا ساڈے لئی باعث برکت فرمائے۔ حضرت دی احتشام میں سمجھنا میرے آقا علیہ السلام دا میلاد منانے واسطے اور ذکر میلاد کرنے واسطے قرآن دا مطالعہ ہونا بہت ضروری ہے۔ تسی یہ دونوں ہولی سبحان اللہ کہہ لو گے میرا گزارا ہو جائے گا، چونکہ بڑی گل ہے سوا سات بجے دے پونے سات بجے بھی اتنے بھی جماعت ہوئے گی تے سوا سات بجے تو تسی بیٹھے ہو اور سوا گیارہ تو اباب ٹائم ہو چکے ہے۔ اور میں سمجھنا چار گھنٹے چون یارہ کا صدقہ ہو گیا تھانوں بیٹھے ہاں، نالے تسی آپ تے بیٹھے ہی نہیں تھانوں بٹھایا مصطفیٰ نے میں اور بلایا بھی مصطفیٰ نے میں۔ تہاڈا بیٹھنا ہی بڑی کمال ہے، تسی گلاں نوں سمجھ جاؤ یاد کر لو میرے آنے دا مقصود پورا ہو جائے گا۔ میں عرض کیتا ہے کہ ذکر میلاد کرنے واسطے میلاد نوں بیان کرنے واسطے قرآن دا مطالعہ ہونا بہت ضروری ہے۔ او دی وجہ اسی جھنڈیاں لگائیے، کمکمے لگائیے، شامیانے لگائیے، محفل سجائیے، حضور دیاں نعتاں پڑھیے، قرآن دی تلاوت کریے، بیان محبت کریے، امن دا پیغام کنوے کریے تو لوگ آندے نے کتھے لکھے ہے تو ایدی کوئی دلیل قرآن وچ ہے؟ اگر لوگاں نے قرآن پڑھیا ہوندا تے سانوں نہ پوچھدے۔ اون دی وجہ اساں صرف قرآن ختمات دے اندر نہیں پڑھیا تے نہ ہی اساں قرآن صرف تراویح دے اندر پڑھیا ہے، اساں قرآن نو پڑھیا وی ہے تے قرآن تے غور و خوض بھی کیتا ہے، پھر قرآن دے احکامات تے سنیاں عمل بھی کیتا ہے۔ اور جیڑا کام قرآن دے مطابق ہو ہر مکتبہ فکر دے نزدیک وہ عمل ٹھیک ہے۔ جیڑا عمل قرآن دے مطابق ہوئے وہ عمل ٹھیک۔ ساڈے سنیاں دے چھوٹے چھوٹے بچے اے جڑے ویلے ربیع نور شریف دا چند طلوع ہو جائے تے نکے نکے جھنڈے لے کے تے 20 25 25 بچے 12 12 ساڈے شہر وچ ساڈے پنڈاں وچ زیادہ ماحول ہوے گا اے پھر باہر نکل دین خالی جلوس جڑا ہے جمعیت والا او تے نکلے گا 12 نو جا کے اے پہلے جھنڈے پکڑ کے تے باہر نکل دین تے کہندے نے نور والا آیا ہے، نور لے کر آیا ہے، سارے عالم میں یہ دیکھو کیسا نور چھایا ہے۔ نالے جڑا مدنی چینل تکدا ہوئے انہوں پتہ لگ جاتا ہے ماہ نور آ گیا ہے، وہ بہارا دس دیا۔ وہ پھر جس ویلے یہ جھنڈے لے کے باہر نکل دیں ایک چاچی جی بڑے تلخ لہجے دے نال بڑے آرام نال نا یہ بچیاں نو ویکھ کے تے آندے نے اوئے تہانوں کی ہو گیا بچیو کی پہ کر دے ہو؟ بچے تھریڈ ہوندے تے بڑے آرام نال ہاتھ جوڑ کے آندے چاچا جی سانوں وہی ہویا ہے جڑا حالی تک تہانوں نہیں ہویا۔ ماشاءاللہ بہت اچھے تسی بڑی میرا دل کرے گا خدا دی قسم انجی سنو تے ایسی ایسی بڑی گلاں سنا جاؤں گا زندگی چ پہلی بڑی سماعت فرماؤ گی انشاءاللہ دے فضل نال تے میرے مرشد کامل دے صدقہ۔ اور جڑے ویلے بچے اکھ نور والا آیا ہے تو چاچی ہری اندر نے کی تانوں نظر آ گیا بچیو؟ بچے رام نال اندر نے چاچا جی وہی نظر آیا جے جڑا حالی تھوڑی تانوں تے نظر آیا ہی کوئی نہیں۔
ਉਹ ਚਾਚੇ ਦੀ ਸੋਚੀ ਪੈ ਜਾਂਦੇ ਨੇ ਬੱਚੇ ਆਂਦੇ ਕੀ ਨੇ, ਵੇਖੋ ਨਾ ਦਿਨ ਚੜਿਆ ਹੋਵੇ ਤੇ ਅਲਿਫ ਤੋਂ ਜਿਹੜਾ ਜਾਨਵਰ ਸ਼ੁਰੂ ਹੁੰਦਾ ਉਹਦਾ ਮੈਂ ਨਾਮ ਨਹੀਂ ਲੈਂਦਾ, ਪਾਕ ਤੇਜ ਦਿਨ ਚੜੇ ਆ, ਸੂਰਜ ਨੇ ਰੋਸ਼ਨੀ ਕੀਤੀ, ਹਰ ਪਾਸੇ ਕਿਰਨਾਂ ਮੌਜੂਦ ਨੇ ਤੇ ਹਰ ਸ਼ੈ ਨਜ਼ਰ ਪਈ ਆਉਂਦੀ ਹੈ, ਨਜ਼ਰ ਵਾਲੇ ਆ ਤੇ ਉਹ ਜਿਹੜਾ ਅਲਿਫ ਤੋਂ ਸ਼ੁਰੂ ਪਿਆ ਹੁੰਦਾ ਉਹ ਦਿਨੇ ਨਹੀਂ ਆਉਂਦਾ, ਮੈਨੂੰ ਕੱਖ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਇਆ, ਮੈਂ ਕਿਹਾ ਕਸੂਰ ਤੇਰੀ ਅੱਖ ਦਾ ਉਹਦੀ ਰੋਸ਼ਨੀ ਪੂਰੀ, ਮੈਂ ਕਿਹਾ ਨੂਰ ਤੇ ਹਰ ਪਾਸੇ ਛਾਏ ਹੈ, ਕਸੂਰ ਤੇਰੀ ਅੱਖ ਹੈ, ਇਹ ਨਜ਼ਰ ਮੁਸਤਫਾ ਦੇ ਮਿਲਾਦ ਮਨਾਉਣ ਵਾਲਿਆਂ ਦੀ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ, ਤੇ ਫਿਰ ਸਮਝ ਆ ਜਾਏ ਕਿ ਵਾਕਈ ਨੂਰ ਵਾਲਾ ਆਇਆ ਹੈ, ਤੇ ਬੰਦਿਆਂ ਨੇ ਕਿੱਥੋਂ ਸਾਰਾ ਕੁਝ ਲਿਆ ਜੇ। ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰਨਾ ਪਿਆ ਕਿ ਹਰ ਅਮਲ ਠੀਕ ਹੈ ਜਿਹੜਾ ਕੁਰਾਨ ਦੇ ਸੌਂਗ, ਮੈਂ ਜ਼ਾਇਆ ਨਹੀਂ ਕਰਨੇ ਜੁਮਲੇ, ਮੈਂ ਗੋਡੀ ਕਰਨੀ ਹੈ, ਬੀਜ ਦੀ ਵਾਲੀ ਬਾਅਦ ਵਿੱਚ ਪੇਸ਼ ਕਰਨਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਅਲਾਮਾ ਅਲੀ ਰਜ਼ਾ ਸਾਹਿਬ ਤੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਔਰ ਕੰਫਰਟੇਬਲ ਗੁਫ਼ਤਗੂ ਫਰਮਾਈਓ ਨੇ, ਔਰ ਤੁਸੀਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਸਮਾਤ ਵੀ ਕੀਤਾ ਹੈ। ਮੈਂ ਤੇ ਪਹਿਲਾਂ ਗੋਡੀ ਕਰਨੀ ਹੈ ਤੇ ਬੀਜ ਬਾਅਦ ਵਿੱਚ ਦੇਣਾ ਹੈ, ਕਿਉਂਕਿ ਮੈਂ ਇਹ ਉਹਦੀ ਵਜ੍ਹਾ ਇਹ ਕਿ ਮੈਂ ਚੋਖਾ ਵੀ ਟਾਈਮ ਲਾ ਜਾ, ਰਾਤ ਦੇ 4-5-6 ਵਜੇ ਵੀ ਮੈਂ ਛੱਡਦੇ ਹਾਂ ਜਾ ਕੇ, ਤੇ ਤੁਸੀਂ ਤੇ ਬੈਠੇ ਹੀ ਹੋਣਾ, ਉਹਦੀ ਵਜ੍ਹਾ ਮੇਰੇ ਕੋਲ ਤੇ ਟਾਈਮ ਹੈ, ਮੈਂ ਤੇ ਪਹਿਲਾਂ ਕਰਨੀ ਹੈ ਗੋਡੀ, ਹੱਥੇ ਨਹੀਂ ਪਿਆ ਜਾਣਾ ਮੇਰੇ ਕੋਲ, ਤਵੱਜੋ ਕਰਿਆ ਜੀ। ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਤੁਹਾਡੇ ਮੁਸਕੁਰਾਉਂਦੇ ਚਿਹਰੇ ਸੋਹਣੇ ਲੱਗਦੇ ਨੇ, ਸੁਣੀ ਅੱਲਾਹ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਜ਼ਿੰਦਾ ਹੋਵੇ ਤੇ ਫਿਰ ਵੀ ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ, ਦੁਨੀਆ ਤੋਂ ਤੁਰ ਵੀ ਜਾਏ ਤੇ ਮੁਖੜਾ ਵੇਖੋ ਫਿਰ ਵੀ ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ। ਅੱਲਾਹ ਕਨੀ ਮੈਂ ਅਰਜ਼ ਕੀਤਾ ਜਿਹੜਾ ਅਮਲ ਕੁਰਾਨ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਹੋਵੇ ਉਹ ਅਮਲ, ਬੋਲੋ ਓਏ ਅਮਲ ਠੀਕ ਹੈ। ਔਰ ਕੁਰਾਨ ਇਸ ਵਾਸਤੇ ਠੀਕ ਹੈ ਕਿ ਕੁਰਾਨ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਹੈ, ਜਿਹੜਾ ਅਮਲ ਕੁਰਾਨ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਹੈ ਉਹ ਅਮਲ ਠੀਕ ਹੈ, ਤੇ ਕੁਰਾਨ ਇਸ ਵਾਸਤੇ ਠੀਕ ਹੈ ਉਹ ਹੁਸੈਨ ਦੇ ਨਾਨਾ ਜਾਨ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਹੈ। ਤੁਸੀਂ ਆਖੋਗੇ ਬੜਾ ਨਾਜ਼ੁਕ ਤੇ ਜੁਮਲਾ ਬੋਲਿਆ ਜੇ, ਕੀ ਗੱਲ ਕੀਤੀ ਜੀ, 21 ਤਫਸੀਰ ਦੇ ਹਵਾਲੇ ਮੈਂ ਦੇ ਸਕਦਾ, 23 ਗੁਨਾਹਗਾਰ ਕੋਲ ਪਈਆਂ ਨੇ। ਔਰ ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰਨਾ ਮੇਰੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਤੇ ਵਹੀ ਨਜ਼ੂਲ ਹੋਵੇ, ਵਹੀ ਚਲੀ ਮੱਖੀ ਤੇ ਗੁਣਗੁਣਾਉਣ ਦੀ ਆਵਾਜ਼, ਘੰਟੀ ਦੀ ਆਵਾਜ਼ ਜਾਂ ਜਬਰੀਲ ਡਾਇਰੈਕਟ ਮੇਰੇ ਕਰੀਮ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੀ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਹਾਜ਼ਰ ਖਿਦਮਤ ਹੋਵੇ ਔਰ ਪੈਗਾਮ ਇਰਸਾਲ ਕਰੇ ਅੱਲਾਹ ਦਾ, ਮੇਰੇ ਨਬੀ ਸੁਣ ਕੇ ਤੇ ਬਾਅਦ ਵਿੱਚ ਸਿਹਾਬਾ ਨੂੰ ਫਰਮਾਨ, ਸਿਹਾਬਾ ਆ ਵਹੀ ਚਲੀਏ ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਾਨ ਹੈ, ਇਹ ਜਿਹੜੇ ਲਫ਼ਜ਼ ਮੈਂ ਅਦਾ ਪਿਆ ਕਰਨਾ ਸਿਹਾਬਾ ਇਹ ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਾਨ ਹੈ। ਔਰ ਲਫ਼ਜ਼ ਕੀ ਨੇ, ਮਾ ਯਤਲਫਜ਼ ਬਿਹੀ ਇਨਸਾਨ, ਜਿਹਨੂੰ ਇਨਸਾਨ ਤਲਫਜ਼ ਕਰੇ, ਔਰ ਲਫ਼ਜ਼ ਦਾ ਮਨ ਫੈਂਕਣਾ ਜਿਹੜਾ ਮੂੰਹ ਵਿੱਚੋਂ ਨਿਕਲ ਜਾਏ ਉਹ ਵੀ ਲਫ਼ਜ਼, ਜਿਹੜੇ ਲਫ਼ਜ਼ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਲਬਾਂ ਵਿੱਚੋਂ ਨਿਕਲਣ ਤੇ ਮੇਰੇ ਆਕਾ ਉਸ ਕਲਾਮ ਨੂੰ ਕਲਾਮ ਮੁਕੱਯਦ ਬਣਾ ਕੇ ਆਖਣ ਕਿ ਉਹ ਕਲਾਮ ਹੈ ਜਿਹੜਾ ਮੇਰੀ ਜ਼ੁਬਾਨ ਵਿੱਚੋਂ ਜਾਰੀ ਹੋਇਆ ਤੇ ਹੈ ਰੱਬ ਦਾ ਕੁਰਾਨ, ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਾਨ ਹੈ, ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਲੱਭਾਂ ਨੂੰ ਲਫ਼ਜ਼ ਛੂ ਕੇ ਨਿਕਲ ਜਾਣ। ਅਕਾਰੀ ਬਰਾਦਰਾਂ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਨ ਨੇ ਜਿੱਥੇ ਇਹ ਹੋਣ ਖੁਸ਼ਬੂ ਤੇ ਹੁੰਦੀ ਹੈ ਨਾ, ਤੇ ਬਦਬੂਦਾਰ ਸੁੰਨੀ ਦਾ ਅਕੀਦਾ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਡਟ ਕੇ ਬੋਲੋ ਸਾਰੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਇਹ ਜੁਮਲਾ ਮੈਂ ਦਊਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਸੀਨੇ ਠੰਡ ਪਾ ਜਾਏਗੀ, ਤੁਸੀਂ ਆਪਣੀਆਂ ਲੱਭਾਂ ਨੂੰ ਬੰਦ ਕਰਕੇ ਰੱਖਣਾ ਤੇ ਮੈਂ ਜੁਮਲਾ ਪੇਸ਼ ਕਰਨਾ, ਮੈਂ ਵੇਖਣਾ ਤੁਸੀਂ ਬੰਦ ਕਰਨੇ ਵਿੱਚ ਕਾਮਯਾਬ ਹੁੰਦੇ ਹੋ, ਮੈਂ ਜਾਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਖਵਾਉਣ ਵਿੱਚ ਕਾਮਯਾਬ ਹੁੰਦਾ। ਨਹੀਂ ਆਦੀ ਤੇ ਮੈਂ ਜੁਮਲਾ ਨਹੀਂ ਬੋਲਿਆ, ਤੁਸੀਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਬੋਲਿਆ, ਨੇਕੀਆਂ ਤੁਹਾਨੂੰ ਲੱਭ ਗਈਆਂ, ਉਹ ਜੁਮਲਾ ਅੱਗੇ ਆ ਰਿਹਾ, ਤਵੱਜੋ ਫਰਮਾਇਆ, ਜਿਹੜੇ ਲਫ਼ਜ਼ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਲਬਾਂ ਨੂੰ ਛੂ ਕੇ ਨਿਕਲ ਜਾਣ ਉਹ ਕੁਰਾਨ, ਤੇ ਕੁਰਾਨ ਬੇਗਾਨਿਆਂ ਦੇ ਨਜ਼ਦੀਕ ਯਾਰ ਲੋਕਾਂ ਦੇ ਨਜ਼ਦੀਕ ਵੀ ਨੂਰ ਹੈ। ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਜਿਹੜੇ ਲਫ਼ਜ਼ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਲਬਾਂ ਨੂੰ ਮਸ ਕਰਕੇ ਨਿਕਲ ਗਏ ਉਹ ਨੂਰ ਹੈ, ਸਿਰ ਤੋਂ ਲੈ ਕੇ ਪੈਰਾਂ ਤੱਕ ਹੁਸੈਨ ਦਾ ਨਾਨਾ ਕੈਸਾ ਨੂਰ ਹੋਵੇਗਾ। ਵਾਹ ਬਹੁਤ ਅੱਛੀ, ਸਲਾਮਤ ਹੋ। ਹਰ ਉਹ ਅਮਲ ਠੀਕ ਹੈ ਜਿਹੜਾ ਕੁਰਾਨ ਦੇ ਮੁਤਾਬਿਕ, ਤੇ ਕੁਰਾਨ ਇਸ ਵਾਸਤੇ ਠੀਕ ਹੈ ਉਹ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਹੈ। ਔਰ ਬੰਦੇ ਆਂਦੇ ਨੇ ਜੀ ਕਿੱਥੇ ਲਿਖਿਆ ਮਿਲਾਦ, ਮੈਂ ਕਿਹਾ ਹੁਣੇ ਅਸੀਂ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹੋ, ਇਜਾਜ਼ਤ ਹੋਵੇ ਤਾਂ ਮੈਂ ਕੁਰਾਨ ਦੀ ਤਿਲਾਵਤ ਕਰਾਂ। ਔਰ ਇੱਕ ਖਤੀਬ ਦਾ ਖੁਤਬਾ ਜਿਹੜਾ ਅੱਲਾ ਕੁਰਾਨ ਬਣਾ ਕੇ ਤੇ ਦਿਲੇ ਮੁਸਤਫਾ ਤੇ ਨਾਜ਼ਲ ਫਰਮਾਇਆ, ਆਓ ਅੱਲਾ ਦਾ ਨਬੀ ਹੈ, ਨਾਮ ਉਹਦਾ ਈਸਾ, ਮਾਂ ਦਾ ਨਾਮ ਮਰੀਅਮ ਹੈ, ਤੇ ਬਿਲਾ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਮਿਲਾਦ ਬਿਆਨ ਕਰ ਰਹੇ ਨੇ। ਅੱਲਾ ਨੂੰ ਬੋਲੀ ਏਡੀ ਸੋਹਣੀ ਲੱਗੀ, ਅੱਲਾ ਇਸ ਮਿਲਾਦ ਬਿਆਨ ਕਰਨੇ ਵਾਲੇ ਦੇ ਲਫ਼ਜ਼ਾਂ ਨੂੰ ਕੁਰਾਨ ਹੀ ਬਣਾ ਦਿੱਤਾ। ਇਜਾਜ਼ਤ ਹੋਵੇ ਤਾਂ ਕੁਰਾਨ ਦੀ ਤਿਲਾਵਤ ਕਰੀਏ। ਇਸ
استقبال کرو قرآن کا محبت نہ بولو سبحان اللہ. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بسم الله الرحمن الرحيم. وإذ قال عيسى ابن مريم يا من التوراة ومبشرا برسول يأتي من بعد اسمه أحمد. پروردگار عالم نے اعلان فرمایا وإذ قال مبوبا الفاظ القبیر جتھے بھی قرآن وچ اذ آ جائے اس قرآن آ جائے رب گل جڑے بھی دور دی کردا ہوے جڑے دی ویلے دی وی کردا ہوے جس کھڑی تے جس ساتھ دی کردا ہوے گل رب دی تے نال وی کرے مخاطب رب آمنا دے لال نو کردا ہے. حضرات محترم یا نبی یا دیوان. ویسے جی پتر نبی دی عظمت دا نعرہ بلند کرے وہ ماپیا نو راضی نہیں ہونا چاہیے. اے باپ دے خون دی رنگینی ہوندی ہے ماں دے دودھ دی تاثیر ہوندی ہے. اے میری مائیاں بہناں مینوں شہباز صاحب دس رہے سن پے کہ اے جڑی مووی چل رہی ہے نا بھئی گھراں گھراں دے اندر بھی دکھائی جا رہی ہے. ہاں اور اے جڑے گھراں وچ میری مائیاں بہناں بیٹیاں بیٹھی ہیں تو سماعت کر رہی ہیں تے جس ماں دا پتر نعرہ مارے او خوش ہوئے کہ جڑا میں درود پڑھ پڑھ کے شیر پلاندی رہی ہاں او دے اثرات اج وی میرے پتر وچ موجود نے. ہر دیوانہ بولے سبحان اللہ. اللہ اعلان فرمایا وإذ قال عيسى ابن مريم يا بني إسرائيل إني رسول الله إليكم مصدقا لما بين يدي من التوراة برسول يأتي من بعد اسمه أحمد. الله فرمایا سونے او میلا یاد کرو او گھڑی یاد کرو جس گھڑی حضرت عیسیٰ علیہ السلام نے خطاب فرمایا دریا پور دی سر زمین تے بیٹھ میرے نبی دا ذکر میلاد کرنے والے ہو. اللہ فرماندا ہے سونیا جدوں عیسیٰ نے خطاب کیتا او ویلا یاد کرو مولا یاد اونوں کروائیں دے جڑا موجود ہوے جڑا حاضر ہوے. میں علامہ جناب والا علی رضا تاری صاحب نو آکھا او ویلا یاد کرو گناہگار نے خطاب کیتا ہے آکھاں گے بالکل میں اوتھے موجود سا جڑا موجود ہی نہ ہوے جد میں اودے نال کلام کراں گا آکھے گا تسی ڈاؤٹ ہی نو تانوں بھلے کھا لگ گئے ہے تانوں غلطی پہ لگ دی ہے میں اوتھے ہے ہی کوئی نہیں سا میں موجود ہی کوئی نہیں سا. مولا تینوں تے بھلے کھا لگ ہی نہیں سکدا اودے نال گلاں پیا کرن موجود ہی نہیں سی. اللہ فرمایا نانا میں اودے نال گل کیتی ہوئی کوئی نہیں جڑا اوتھے حاضر نہیں سی جڑا موجود نہیں سی. عیسیٰ بھی موجود ہے عیسیٰ دا امام آمنا دا لال بھی موجود ہے.
اللہ مولوی اشرف علی تھانوی صاحب نے نشر الطیب دے اندر بیان کیتے حضرت نوح علیہ السلام جب کشتی وچ سوار ہوئے میرا نبی اودوں وی موجود ہے جب حضرت ابراہیم نے اگ وچ چھال ماری ہے میرا نبی اودوں وی حاضر ہے اگلی گل نشر الطیب وچ کوئی نہیں خطیب دی تقریر وچ موجود ہے جملہ سماعت فرمایا ہے جدو حضرت اسماعیل دے گلے تے باپ نے چھری رکھی ہے میرا نبی اودوں وی حاضر ہے جدو حضرت عیسیٰ نے خطاب کیتے میرا نبی اودوں وی حاضر ہے میرے نبی دے دیوانے او قسم رب ذوالجلال دی حضرت نوح دا زمانہ آیا ہوئے میرا نبی پھر بھی موجود حضرت ابراہیم دا زمانہ آیا ہوئے میرا نبی پھر بھی موجود حضرت یعقوب دا زمانہ آیا ہوئے میرا نبی پھر بھی موجود سونے یوسف دا زمانہ آیا ہوئے میرا نبی پھر بھی موجود حضرت موسیٰ دا زمانہ آیا ہوئے میرا نبی پھر بھی موجود حضرت عیسیٰ دا زمانہ آیا ہوئے میرا نبی پھر بھی موجود جدو سیا حدیث وچ وکھائیے اے ویکھو سیا بن یا رسول اللہ آکھے آندے او زمانہ نبی دا زمانہ سی میں کہ چپ کر جا اوہی زمانہ مصطفیٰ دے رب فرما یا محبوبا زمانے سارے تیرے نے رب فرما یا محبوبا زمانے تیرے نے رب فرما یا محبوبا یقین فرماؤ بندیاں مینو کھچیا بڑا ناجو چک والے تے دائیں میں انہاں کہ سانو بھی ٹائم دے دیو اے بھائی سبحان آ کیا نہیں حضور اکو ہی پڑھیو میں ہن اکو ہی جلسہ پڑھیا دینے بالکل میں کوئی جلسہ نہیں سوائے تدریس اور کچھ نہیں کیتا اونے وچ بولنا تے پیندے ہی ہونے پر تقریر جنہ زور تے نہیں لگدا پر تدریس دا تے اپنا سواد ہے نا ہاں جی اور بھائی اکرم صاحب دے وہ جدو انہوں نے بلایا شادی دے موقع تو اس تو بعد ہوں تھوڑی زیارت ہوئی ہوں دیئے تے مہربانی کرو انج پڑھو کہ بندہ پتہ دے کیا کہ بھی پڑھ دے پہ تو کئی بندے لگے کیوں کہ اسلام بھائی تے جے میں انج پڑھے آنا تے انہا آکھنا ہے علامہ علی رضا صاحب ہے سڑیا تھان ویکھو بڑا تھوڑا نال پیار کرنے ہیں پر تو سی وچو کھونا نال پیار نہ کرو صرف لب ہی ہلان دے جب آئی تے انہوں نے نکل دی کوئی نہیں تو تسی بھی مہربانی فرماؤ دی آواز کڈو میں اصل حد دی نگاہ تک اجتماع ہے انج کر کے آکھو رب فرمایا محبوبا زمان تینے رب فرمایا محبوبا زمان اچھا اے بدرگ بھی اے میرے بھائی شاہد شاہد نانا پڑھا جی شوکت صاحب انہوں نے بھی چٹے والا آ گئے تو میں نے بھی تین چار آ گئے تو جمعہ دے اطلاق جنہ دے دلامہ صاحب ہوئی جاندے نا اسی بابے پڑھی گئے تو جوانوں تو انہوں کی ہو گیا تو سبھی ہاتھ چھوک کے بلند کر کے اے ماشاءاللہ چاند بھائی یہ تشام الاق صاحب اے سارے نا ویو لینگے تو تسا ہاتھ چھوک کے یہ دعویٰ کرنا ہے پہلے زمانے بھی مصطفیٰ دے تھا اے زمانہ بھی مصطفیٰ دے بل کے رب فرمایا محبوبا زمانے سارے تیرے نے رب فرمایا محبوبا آ
अरश वाले फरश वाले दीवाने सारे रहने अरश वाले फरश वाले दीवाने रहने अरश वाले फरश वाले दीवाने फरमाया वाहिद कौल खिताब कर रहे हैं वड्डे वाले बंदे आखन ए बाबे सुल्तानी दे पुत्र की आखिया से की किया से ते काला दे यही मान है मतलब काला कहा किन्ने खिताब की हज़रत ईसा अलैहि सलाम ने अच्छा मैं आया दरियापुर दे विच रहने वाले हो ए मोहम्मद अब्बास कादरी ने मेरा नाम अलौंस कीता है ते ए कादरी साहब दसिया कि भाई तुसी जदों बवो ते नाम मैं तुहाडा दस दित्ता तुसी पहलो अपना भी नाम दसना है ते बाद विच अपनी मां दा भी नाम दसना है इंज अलामा साहब खिताब फरमाया अतारी साहब इन आखिया माई नेम इज हरी रता अतारी ते मेरी माँ दा नाम फलां है नहीं मैं बयान करा या और कोई खतीब बयान करे अपने ते अपने बेगाने भी कदी नहीं दसिया कि जनाब मैं मत मेरी माँ दा नाम आए मैं क्या खिताब जो ईसा अलैहि सलाम करदे ने ते माँ दा नाम दसना जरूरी सी खिताब ही करना है ना करम भाई खिताब करना है ते आखन फरमा रहे मेरा नाम ईसा है ते मां मेरी दा नाम मरियम है लोड़ है दसन दी 1,24,000 कमो बेच नबियां दे अंदर हजरत ईसा तो इलावा होर किसे नबी दा नाम ईसा ते नहीं ते जे मरियम दी शनाख्त करानी है पूरी सूरह मरियम कुरान विच मौजूद है ये जरूरी सी जनाबे वाला मैं तुहानू पैगाम कन्वे करन लगा ते लो सुनया जी मेरा नाम ईसा है ते मेरी मां दा नाम मरियम मैं क्यों की थी जे आख्या तदब्बुर कर गौर खौज कर कुरान दे विच इन्हां लफ्ज़ां ते गौर कर तैनू समझ लग जाएगी मैं गल कीती क्यों है जो मैं पता लगे मैं पेश कर देना और जिन्ना को मेरा जेन थे जिन्ना को मेरा दिमाग थे जिन्नी को मेरे जेन दिलों ने काम किया है जुमला सुनो के सीने ठंड पै जाएगी قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بسم الله الرحمن الرحيم وإذا قال عيسى بن حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا سنو میں عیسیٰ میری ماں دا نام مریم ماں میری مریم تے میں عیسیٰ میں بیٹا تے او میری ماں تے میں او دا پتر جملہ گایا نہ کرے آج فرمایا کائنات والے او میں مصطفیٰ دے آن دی خبر دینی ہے ماں میری دا نام مریم مریم ہوے جڑی بطول میں بطول ماں دا رسول پتارا میں طیب ماں دا طیب پتارا میں صدیقہ ماں دا صدیق پتارا میں آلہ ماں دا آلہ پتارا میں چنگی ماں دا چنگا پتارا میں ستھری ماں دا ستھرا پتارا میں علوب ماں دا علوب بیٹھا وا میں پکیزہ ماں دا پکیزہ پاک پتارا اسرائیل سنو میرا نام عیسیٰ ماں میری دا نام مریم توجہ نال میرا جملہ سماعت کرے آج فرمایا میں بطول ماں دا رسول پترا فرمایا اگر بطول ماں ہوے تے پتر مردے زندہ کر دین دے جدی ماں دا نام آمین آیو ہے پتر دا نام محمد ہوے میرا جملہ دایا نہ کرے آج آخیا میں بطول ماں دا رسول بیٹا ایمی عزت والا اپنی ماں دی بیان کر رہے ہو فرمایا اگر مقتدی دی ماں بطول پھر نبیاں دے تاجدار دی ماں آمینہ دی کی شان ہوے گی تکبیر نعرہ
عوامِ اہلِ سنت بھائی تھی سارے زندہ باد ہے تو میرے بھائی دی محبت ہے نا میرا نارا پہ مار دن میں رات گیا سردار آباد فیصل آباد شریف اور اوتھے نا ساڈے اسلام بھائی نے علامہ محسن عطاری گوجرے دن اوتھے پڑھ دین پنجویں سال وچ تے او مینوں آکھن لگے جی میں اج اجازت لین آیا میں تہاڈے ترنم وچ بولنا کرنا ہے میں کہیا تے تسی میرا مطلب ہے فیصل آباد جی ہو ساڈے ترنم وچ بولو ہو وہ اگو آس کے آخر لگے ادا ہی ہوندی ہے حضور ادا ہی ہوندی ہے وہ بولو تو صحیح نا سبحان اللہ اللہ اکبر اور وہ جب نعرہ مارا میں کہ میرے بابا ہی دا نعرہ مار میں تے اللہ رسول تو بعد بابا دی دعاواں نال لگا پھرنا اور یہ حقیقت گل میں تم دسنا اے جڑا جملہ بادشاہ فرمایا نا تصویر مشتاق سلطان دا اپنا ایک ذہن ہے انج میں جب پہلی مرتبہ دبئی گیا نا احتشام بھائی تو میں چونکہ پہلا کام سی تو مطلب تلک دا سائڈا کون نہیں سی تو میں جا کے بیٹھا تو جڑا بندہ ہونا تو میں بڑے پیار نال ملنا تے اونے آخنا جی محفل کو تو میں آخنا رات نوں انہیں آخنا اچھا لو جی سو قدیرم تسی نظرانہ قبول کر لو میں کہا محفل تے رات نوں نہیں صرف ویکھن ہی آیا تھا ماشاء اللہ شکل تے رل دی جی اللہ کی قسم ہے جدا ظاہر رل جائے بڑیاں نال اونوں موجاں لگ جاندیاں نے تے جدا باطن وی رل جائے ڈٹ کے بولو سارے سبحان اللہ اے جڈی بریکی نال تساں جملہ سنیا ہے ہن میرا دل کر دے کہ جملہ ہور نہ بریک کر دیاں اگر تہاڈی محبت رہی تے پانچ تن پاک دا صدقہ پانچ کو جملے اے صحیح گل تے میں انشاءاللہ عرض کر جاواں گا محبت نال ہر دیوانہ بولے سبحان اللہ وائی نہ قال عیسی ابن حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا سنو میرا نام عیسیٰ ماں میری دا نام مریم خطیب میرے نبی دے آن دی گل پہ کر دے اللہ دے نبی نے صاحب کتاب رسول نے فرمایا میرا نام عیسیٰ ماں میری دا نام مریم عیسیٰ ماں میری دا نام مریم مریم کون ہے جنوں قرآن بطول آکھے مریم کون ہے جنوں قرآن صدیق آیا کھے خدا دی قسم ہے ماں عیسیٰ دیوں میں حضرت مریم نا ہوئے عیسیٰ علیہ السلام نے بنی اسرائیل دے لوگوں نو مخاطب کر کے ارشاد فرمایا اے بنی اسرائیل دے لوگوں میں اللہ دا رسول بن کے آیا اے جڑی میرے ہاتھ وچ کتاب اے دی تصدیق کرنے والا میں ہاں میرے تو بعد جڑا رسول آ رہا ہے او دا نا احمد ماں میری بتولے بطول ماں دا پترا ماں میری صدیق ہے میں صدیقہ ماں دا پترا ماں میری طیب ہے میں طیب پترا ماں میری صالح ہے میں صالح پترا ماں میری آل ہے میں آلہ پترا ماں میری منزل میں سترا پترا ماں میری کنز ہے میں کنز پترا اللہ دی قسم ہے حضرت عیسیٰ علیہ السلام ایڈا لمبا تعارف اپنی ماں دا کروا رہے ہیں اللہ دے نبیوں لوڑ کی میرا جملہ غور دے نال سماعت کرے آج جنہاں ماواں دے پتر میلاد منان آئے نے او ٹی وی وچ سن کے بولن سبحان اللہ حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا ہے میری ماں بڑی چنگی آلہ طیبہ پاکیزہ ستھری آلہ حضرت مصطفیٰ کریم دا میلاد بیان کر رہے ہیں کتنے چاہتے ہیں وہ جی دی ماں چنگی ہوئے چنگی ماں دا جڑا پتر بھی چنگا ہوئے محمد دا میلاد پڑھی ہو سکتا ہے جیو واہ یا جدی ماں چنگی ہوئے نا ماں تسی جڑے آئے ہو نا اے دس دیو پہ سڑیاں ماما بڑیاں چنگیاں
ਤੇ ਜਿਹੜੇ ਆਏ ਬੈਠੇ ਹੋ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਮਾਵਾਂ ਘਰ ਵਿੱਚ ਬਹਿ ਕੇ ਤੇ ਬਾ ਪਰਦਾ ਤੱਕ ਰਹੀਆਂ ਤੇ ਉਹ ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ ਪਈਆਂ ਜੀ ਅਸੀਂ ਚੰਗੀਆਂ ਵਾਂ ਤੇ ਪੁੱਤਰ ਵੀ ਬੜੇ ਚੰਗੇ ਨੇ ਕਿਉਂਕਿ ਹਜ਼ਰਤ ਈਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਚੰਗੇ ਨੇ ਤੇ ਚੰਗੀ ਮਾਂ ਦਾ ਪੁੱਤਰ ਹੈ ਤੇ ਨਬੀ ਦਾ ਮਿਲਾਦ ਪੜਦਾ ਵੀ ਹੋਵੇ ਜਿਹਦੀ ਮਾਂ ਵੀ ਚੰਗੀ ਹੋਵੇ ਜਿਸ ਮਾਂ ਵਿੱਚੋਂ ਪੁੱਤਰ ਵੀ ਚੰਗਾ ਹੋਵੇ ਡਟ ਕੇ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਇੱਕ ਨਾ ਬੜੇ ਆਰਾਮ ਨਾਲ ਮੈਨੂੰ ਮਾਈ ਸਾਹਿਬਾ ਪੈਗਾਮ ਕਰ ਲਿਆ ਵੇ ਪੁੱਤਰਾ ਮੈਂ ਤੇ ਬੜੀ ਚੰਗੀ ਹਾਂ ਤੇ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਤੇ ਦਗੜ ਬਗੜੀ ਹੋ ਗਿਆ ਨਹੀਂ ਸਮਝੇ ਬਈ ਉਹ ਮਿਲਾਦ ਨਹੀਂ ਪਿਆ ਮਨਾਉਂਦਾ ਮੈਂ ਤੇ ਮਨਾਉਂਦੀ ਮੈਂ ਯਾਰਵੀਂ ਪਕਾਉਂਦੀ ਰਹੀ ਹਾਂ ਤੇ ਉਹ ਨਹੀਂ ਜੇ ਪਕਾਉਂਦਾ ਨਾ ਯਾਰਵੀਂ ਤੇ ਨਾ ਬਾਰਵੀਂ ਬਿਲਕੁਲ ਨਹੀਂ ਮੈਂ ਕਿਹਾ ਫਿਕਰ ਨਾ ਕਰੋ ਫਿਕਰ ਨਾ ਕਰੋ ਇਹ ਕਿਉਂ ਮੈਂ ਕਿਹਾ ਵੇਖੋ ਇਹ ਪਿੰਡ ਦਾ ਮਾਹੌਲ ਹੈ ਸਾਡੇ ਸ਼ਹਿਰਾਂ ਵਿੱਚ ਤਾਂ ਵੈਸੇ ਮੁੱਕ ਗਿਆ ਮੁਰਗੀਆਂ ਦੇ ਅੰਡੇ ਵਿੱਚ ਬੱਚੇ ਕਢਵਾਉਣ ਵਾਲਾ ਸਿਲਸਿਲਾ ਹੁਣ ਤਾਂ ਮਸ਼ੀਨੀ ਕੰਮ ਆ ਗਿਆ ਨੇ ਹਾਂਜੀ ਤੇ ਉਹ ਫਿਰ ਜਨਾਬੇ ਵਾਲਾ ਕੀ ਹੁੰਦਾ ਉਹ ਜਿਹੜਾ ਮੁਰਗੀਆਂ ਦੇ ਥੱਲੇ ਆਂਡੇ ਰੱਖੇ ਨੇ ਪਹਿਲੋਂ ਲੋਕਾਂ ਦੇ ਘਰੋਂ ਨਾ ਫਿਰ ਇਕੱਠੇ ਕਰ ਲੈਣੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਕੱਲ ਕੇ ਉਹ ਕਈਆਂ ਫਿਰ ਬਤਖਾਂ ਦੇ ਵੀ ਦੇ ਛੱਡਣੇ ਹੈ ਨਾ ਉਹ ਫਿਰ ਥੱਲੇ ਰੱਖ ਲੈਣੇ ਉਹ ਭਾਈ ਸ਼ੌਕਾ ਜਦੋਂ ਰੱਖਣੇ ਆ ਥੱਲੇ ਉਹ ਫਿਰ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿੰਨੇ ਦਿਨਾਂ ਬਾਅਦ ਨਿਕਲਦੇ ਨੇ ਇੱਕੀਆਂ ਦਿਨਾਂ ਬਾਅਦ ਇੱਕੀਆਂ ਦਿਨਾਂ ਬਾਅਦ ਨਿਕਲਣੇ ਉਹ ਫਿਰ ਜਿਹੜੇ ਅੰਡੇ ਹੋਣੇ ਮੁਰਗੀ ਦੇ ਉਹਦੇ ਵਿੱਚ ਮੁਰਗੀ ਦੇ ਬੱਚੇ ਜਿਹੜੇ ਅੰਡੇ ਹੋਣੇ ਬੱਤਖ ਦੇ ਉਹਦੇ ਵਿੱਚੋਂ ਉਹ ਜਦੋਂ ਥੋੜੇ ਦਿਨਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਥੋੜੀ ਜਿਹੀ ਘਰ ਦਿਆਂ ਟੋਕਰੇ ਤੋਂ ਕੱਢ ਕੇ ਦੇਣਾ ਕਹਿੰਦਾ ਚੱਲ ਬਾਹਰੋਂ ਵੀ ਘੁੰਮ ਫੇਰ ਆਉਣ ਜਰਾ ਉਹ ਜਦੋਂ ਨਿਕਲਣ ਆਉਣਾ ਤੇ ਜਦੋਂ ਛੱਪੜੀ ਆਉਣੀ ਨਾ ਤੇ ਜਿਹੜੇ ਹੋਣੇ ਨਾ ਬੱਤਖ ਦੇ ਉਹਨਾਂ ਛਾਲ ਮਾਰਨੇ ਤੇ ਉਹ ਆਪਣੇ ਜਿਹੜੇ ਛੋਟੇ ਛੋਟੇ ਚੱਪੂ ਨਹੀਂ ਅੱਲਾ ਦਿੱਤੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਉਹਦੇ ਨਾਲ ਜਨਾਬ ਇਹਨਾਂ ਵਿੱਚ ਤੇ ਉਹ ਮੁਰਗੀ ਨੇ ਰੌਲਾ ਪਾਉਣਾ ਕਿੱਧਰ ਡੋਬ ਨਾ ਜਾਇਆ ਜੇ ਉਹ ਸਖਣਾ ਇਹ ਮੇਰੇ ਨੇ ਆਵਾਜ਼ ਆਈ ਤੇਰੇ ਹੁੰਦੇ ਤੇ ਉੱਧਰ ਨਾ ਜਾਂਦੇ ਐਵੇਂ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋਇਆ ਕਰੋ ਸਾਡੇ ਸੁਨੀਆਂ ਵਿੱਚ ਬੰਦਾ ਸੀ ਤੇ ਪਰਾਂ ਟੁੱਟ ਗਿਆ ਉਹ ਸਾਡਾ ਹੁੰਦਾ ਤੇ ਉੱਧਰ ਨਾ ਜਾਂਦਾ ਸਾਡਾ ਹੁੰਦਾ ਤੇ ਉੱਧਰ ਅਸੀਂ ਤੇ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੇ ਨਬੀ ਦਾ ਮਿਲਾ ਸਾਨੂੰ ਬੰਦੇ ਐ ਮੈਂ ਆਇਆ ਨਾ ਤੁਹਾਡਾ ਪੂਰਾ ਪਿੰਡ ਸੱਜਿਆ ਵੇਖਿਆ ਤੇ ਮੈਂ ਕਿਹਾ ਵੇਖੋ 12 ਗੁਜ਼ਰ ਗਈ ਹੈ ਤੇ ਕਿੱਥੇ ਤਾਰੀਖ ਆ ਗਈ ਹੈ ਤੇ ਹੁਣ ਤੇ ਬਿਲਕੁਲ ਮਹੀਨਾ ਮੁੱਕਣੇ ਵਾਲਾ ਤੇ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮੇ ਪੂਰਾ ਪਿੰਡ ਸੱਜੇ ਹੈ ਤੇ ਉਹ ਮੈਂ ਕਿਹਾ ਨਬੀ ਦੇ ਆਉਣ ਨਾਲ ਸਾਨੂੰ ਬਹਾਰਾਂ ਵੀ ਤੇ ਦਾਇਮੀ ਮਿਲੀਆਂ ਨੇ ਤੇ ਬੰਦਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕੋਈ ਪੁੱਛੇ ਕਿ ਪੂਰਾ ਮਹੀਨਾ ਤੁਸੀਂ ਇੰਨੀ ਲਾਈਟ ਖਰਚ ਕੀਤੀ ਇੰਨਾ ਖਰਚਾ ਕੀਤਾ ਹੈ ਹੁਣ ਵੀ ਤੁਸੀਂ ਪ੍ਰੋਗਰਾਮ ਸਜਾਇਆ ਤੇ ਇੰਨਾ ਮਾਲ ਪੇ ਕੁਰਬਾਨ ਕਰਦੇ ਹੋ ਤੇ ਜਵਾਨ ਬੜੇ ਆਰਾਮ ਨਾਲ ਆਖਣਗੇ ਹਜ਼ੂਰ ਖਾਣੇ ਵੀ ਮੁਸਤਫਾ ਦਾ ਵਾਂ ਤੇ ਗਾਣੇ ਵੀ ਮੁਸਤਫਾ ਦਾ ਵਾਂ ਤੇ ਕਹਿਣੇ ਕਿ ਆ ਤੇਰਾ ਖਾਵਾਂ ਸਦਾ ਦੇ ਲਓ ਤੇਰਾ ਸਾਡੇ ਖਿਤਾਬ ਕੇ ਹਾਏ ਕਿੰਨੇ ਜੁਮਲੇ ਦੇ ਉੱਤੇ ਹੋ ਗਏ ਨੇ ਤੀਸਰਾ ਜੁਮਲਾ ਬੋਲੋ ਇਜਾਜ਼ਤ ਤੋਂ ਫਿਰ ਪੜ੍ਹਾਂ ਤੀਸਰਾ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਾਂਗਾ ਪੰਜ ਤਿੰਨ ਪਾ ਦੇ ਸਕਦਾ ਪੰਜ ਕੋ ਪੜ੍ਹ ਜਾ
وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ. اچھا میرے نبی نو اللہ پہ فرماندا سنیا وہ ویلا تے یاد کرو. اچھا یاد انہوں کروائی دے جیڑا ماد اللہ نبی نہ ہوئے جیڑا بہرا ہوئے انہوں یاد کروائی دے جیڑا موجود ہوئے تے تکدہ بھی ہوئے. اچھا جس بندے دی گواہی لینی ہوئے جنہوں بندہ کبھی ہو ویلا یاد کرو ویکھیا سے نا ویکھیا سے وہ آخے میں دے آئی انہا جی تے انہوں ویلا یاد کروایا جا سکدا. ہن اللہ میرے نبی نو ویلا پیا یاد کرواندا ہے. جملہ سنو گے تڑپ جاؤ گے. میرے نبی نو اللہ فرمایا سنیا ویلا یاد کرو جدو حضرت عیسیٰ نے خطاب کیتا سی. عیسیٰ نبی دا میلاد بیان کرے تے میرے نبی دی نظر تھلے ہوندا ہے. ہائے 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 عیسیٰ میرے نبی دا میلاد بیان کرے تے میرے نبی دی نظر تھلے ہوندا ہے. اگر اللہ مالی رضا تاری بیان کرے میاں سلطانی بیان کرے کر کے کہہ لو مدنی چینل تے علامہ محمد الیاس قادری اتاری سے آئی دامت برکات ملالیا وحفظ اللہ تعالی اگر وہ بیان کرے میرا نبی عیسیٰ میلاد بیان کرے تے نظر رکھ دے اگر میرے جیا گناہگار بیان کرے میرا نبی پھر نظر رکھ دے. حضرت عیسیٰ علیہ السلام دیدار کیا میں حقا کیا میں دتا کیا میں یارو جی بولو درال میں کی بولو میں تری کیا میں غلام ہے غلام ہے رسول کے غلام ہے غلام ہے رسول کے غلام یہ رسول میں جو ہونا عشق مصطفیٰ ہم روز آئے رسول کے ہم روز آئے رسول کے ہم چاہتے رہے بطول کے واہ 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 ہم چاہتے رہے بطول کے واہ واہ جیو جوان سلامت رہو. یہ ساڈی پنیری ہے نا علامہ محمد الیاس قادری صاحب نے لکھی سی میری آنے والی نسلیں تیرے عشق میں ہی مچلیں انہیں نیک تم بنانا مدنی مدینے والے. استغاثہ نبی دی بارگاہ کی تھی انہیں تے خدا دی قسم ہے بریلی دے بابے دے ٹکڑے کھان والے مدینے ٹرے ہون مکے ٹرے ہون نا انہاں نے بندہ پوچھے کدھر چلے ہو تے سانو مصطفیٰ نے بلا لیا ہے کرنا تو سا حج تے بلایا تانوں مصطفیٰ نے نہیں سمجھے تے تے دوجیاں کول پوچھے جے کدھر چلے ہو سانو اللہ بلایا. میں کہ بھیا جی نو اللہ بلائے موڑ نہیں آؤں گا سانو تے بلاندے نے مصطفیٰ سبحان اللہ اسی اسے وا ساڈا مدینے آنا جانا لگا رہندا ہے. او بڑی بھری کی گل ہے کہ بندہ گمدے خدرا دے سامنے کلو کے ہاتھ بن کے کلوتا تے منگل گا دعا تے او حضرت صاحب آ گئے دوجے او جنہاں دی ڈیوٹی لگائی گئی تھکے نال انہاں کہ بھائی اوتھر رکھا پیال منہ کرو سا کہ پہلو ادھر گیا سا ہن سائیں ادھر کلے ہے پہلو ادھر سا ہن ادھر کلے ہے اللہ اکبر. تیسرا جملہ میں عرض کیتا ہے کہ میرے نبی نو اللہ فرمایا سنے او ویلا یاد کرو جدو بنی اسرائیل نے حضرت عیسیٰ نے خطاب کیتا سی تے میرے نبی ویخ رہے نے یعنی جڑا سنے میرے نبی انہوں بھی ویندے نے تے جڑا خطاب کرے میرے نبی انہوں بھی ویندے نے اللہ. وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ گل او دے نال کیتی جڑا حاضر نبی حضرت عیسیٰ میلاد دا خطاب کرن تے میرا نبی پھر بھی حاضر ہوندا ہے جی اج میرے جے گناہگار کرے تے میرا نبی اج بھی اے تے اللہ دا گھر ہے مومنوں میرا نبی تے تواڈے گھراں وچ بھی اے کوئی خطابت دا جوشیلا کوئی جملہ نہیں. قاضی ایاز مالکی کتاب لکھی شفا شریف قاضی ایاز مالکی اندلسی رحمت اللہ علیہ آپ انہوں بیان کیتا ہے صحابہ فرماندے نے کہ حضور کریم علیہ السلام نے فرمایا صحابہ جدو گھر جاؤ نا تو پھر سلام لیا کرو. کی لیا کرو گھر جا کے سلام لینی چاہیے ویاہی ورے نہ بولے یہ باہر چنگے پلے ہوں دے وہ کرو جری فون کر دے آئیے آپ کے لیے میں نے کھانا تیار کیا ہے ٹھنڈا نہ ہو جائے باہر چنگا پلا ہوں دے جند ہی منہ بن جانا ہے. وہ بیچاری سوچی پہ دی میں تو لنگر ہی بنایا ہی نہ پتہ نہیں کیوں منہ بنایا ہے. حضور فرمایا جب گھر جاؤ تو سلام لیا کرو باہر موڑ ماڑا بھی ہوئے تو گھر موڑ اچھا رکھنا چاہیے گھر جاؤ تو کی لو سلام عرض کیتی سنیا جب گھر جی ہو نفراد ہون تے پھر تے سلام لویے تے جدوں گھر وچ ہووے کوئی نہ فرمایا پھر بھی لیا کرو. علامہ خفاجی رحمتہ اللہ علیہ کتاب لکھی دے نام نسیم الریاض پشاور دا چھاپا عربی دا گناہگار کل موجود ہے حوالے دا میں ذمہ دار ہاں نالے ویسے بھی ریکارڈنگ بھی ہوندی میں کڑا دور ہاں اور
علامہ خفاجی اور حنفیہ دے امام ملا علی قاری بیان کیتا ہے اجازت ہوے تو عربی عبارت پڑھا اے ایویں نہیں میرا نبی ہر مسلمان دے گھر دے وچ موجود ہے علامہ خفاجی رحمت اللہ علیہ صاحب کے بے نصیب الریاض لکھتے ہیں لیا روح نبی حاضرت فی بیوت روحان نبی نبی دی روح موجود کتھے موجود حاضرت فی بیوت اسلام ہر مسلمان دے گھر دے اندر حسین دے نانا جان دی روح موجود میرے نبی دی مرضی بن گئی او میرے غلاموں سلام لینا غلام دا کم ہوئے گا جواب دینا نبیاں سلام غلام لوے گا جواب نبیاں دا امام دوے گا آؤ بیسٹ آف تھری حضرات دی وقار پینتن پانچ دس صدقہ پنجواں جملہ سواد فرما لو اللہ دا اعلان فرمایا وید قول عیسی ابن مریم فرمایا لوگو او جدا میلاد بیان کرنے والا عیسی ہوے او جڑا میلاد بیان کرے میلاد پیا پڑھنا کرو سن نبی دی کی شان ہوے گی اللہ حضرت دی وقار خطاب آنے دا الاؤنس آف پہ کردا نقیب نے ہونے دی اعلان گل کیتی نا کہ میں آ رہا ہوں اے ہن مائک دے سامنے ہون گا تاری صاحب مائک دے سامنے ہون گا باد صاحب آکھیا تے جدی اوندیاں گلاں نقیب کرن او وے خطیب تے یار جدی اوندی گل بلا تشبیہ و تمثیل عیسیٰ کرے کہ ہن میرے تو بعد اون نے آ جانا جے کٹ تو کٹ میرے نزدیک جڑی کٹ تو کٹ چونکہ تیسری جلد دے علامہ نعیمی رحمۃ اللہ علیہ لکھیا کٹ دی گل نہیں کرنی چاہیے ود تو ود دی گل کرنی چاہیے کہ انہاں دی شان وراؤل ورائے وراؤل ورائے اے میں بیگانے دا جملہ پیا بولنا کیونکہ جدو حضرت عیسیٰ مردے زندہ کرن تے کوئی تکلیف نہیں ہوندی او اکھاں دین تے کوئی تکلیف نہیں او شفا دین تے کوئی تکلیف نہیں میرا نبی گل کرے اندے نے یہ کیسے ہو سکتا ہے میں کہ جدے مقتدی مردے زندہ کر لیندے نے مقتدا دا کی مقام ہوے گا اور یہ دہلی دا مولوی دے شعر وچ نے گل لکھی ہے بیگانے دا بندہ ہے تے گل ساڈی لکھ چھڑی سی میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دا ظاہری دورے پا کے ایک بندہ اکھاں وچ نور کوئی نہیں دل وچ سرور کوئی نہیں اودی وجہ دل وچ حضور کوئی نہیں وہ بیٹی جوان ہو گئی موڈیا تے ہاتھ رکھ کے نا تے اکرم بھائی جانا تے باہر اندر جدو پھر ٹر کے واپس ہونا تے آ کے رون لگ پینا دھی نے آخنا ابا جی کیوں روئے ہو آخیا پترا بڈھا تے میں ہوئی گیا تے تو جوان ہو گئی ہے جدو تینوں باہر موڈے تے ہاتھ رکھ کے تے لے کے جانا تے پھر تینوں غیر ویندن تے میری جڑی نا غیرت گوارا نہیں کردی تے تینوں کوئی ایسا طبیب نہیں والی تھوڑی لبا جڑیاں میری اکھاں دا علاج کر دے وے جڑا میری اکھاں وچ نور عطا کر سکے اس آخیا ابا لب تے گیا ہے اس آخیا وہ نام کی ہے اس آخیا نام تے وہ بڑا سونا ہے نام لئیے تے پھر بھی سینے ٹھنڈ پیندی ہے سنیے تے پھر بھی سینے ٹھنڈ پیندی ہے تے محبت آ گئی ہے دل وچ تے وہ آخر لگی مینوں اگر آخو تے میں جاواں اس آخیا ادو جائیں گی جدو میری ڈیتھ ہو جائے گی وہ جلدی نال گئی تے جرت نہ ہوئی اگے جان دی ویکھیا زور دے نال آئے پاک پئے نے نلائنے پاک نہ کدے کدے گھڑ کے نا تے پھر سانو لوگ آندے نے تسی نا شبیر دا بڑا احترام کردے ہو شبیر اے تانوں جڑا مدنی چینل تے ہوندا نا بابا اینے تے ہر کا عجیب ہی کام کیتا ہے ویکھو غوث پاک دے روزے دی تصویر وی چنڈے اُتے لاتی سی سبحان اللہ اوئے ویکھو بریلی دے بابے دے روزے دی تصویر وی چنڈے اُتے لاتی سو تے آ جڑا نلائنے پاک تے گنبد خضرا اے جڑا میں اُتے نلائنے پاک لائے اے ویکھو جی نا متھے تے لواتا ہے بابا کی کروے ساڈے نال
ਇਹ ਸ਼ਬੀਹ ਦਾ ਇੰਨਾ ਇਹਤਰਾਮ ਕਰਦੇ ਨੇ। ਮੈਂ ਇੱਕ ਮਿਸਾਲ ਦਊਂਗਾ, ਮੈਂ ਡਸਕੇ ਗਏ ਨਾ ਡਸਕੇ, ਉੱਥੇ ਗੁੰਬਦ ਖਦਰਾ ਦੀ ਵੀ ਸ਼ਬੀਹ ਬਣੀ ਔਰ ਬੈਤੁੱਲਾ ਸ਼ਰੀਫ ਦੀ ਸ਼ਬੀਹ ਬਣੀ। ਉਹਨਾਂ ਦੋ ਮੁੰਡੇ ਜਿਹੜੇ ਇਹਨਾਂ ਵਿੱਚ ਉਹ ਇੰਜ ਪਾ ਕੇ ਦਸ਼ੇ ਅਤੇ ਉੱਥੇ ਜਨਾਬ ਉਹ ਜਿਹੜੀ ਗੋਲ ਜਿਹੀ ਹੁੰਦੀ, ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਉਹਦਾ ਨਾਂ ਨਹੀਂ ਆਉਂਦਾ, ਉਹ ਜਿਹੜੇ ਕਾਲੇ ਰੰਗ ਦੀ ਉਹ ਪਾ ਕੇ ਦੇ ਵਿੱਚ ਖਿਲਾ ਰਹੇ ਅਤੇ ਵੇਖ ਕੇ ਉਹਨੇ ਵੇਖੋ ਇੰਜ ਲੱਗਦਾ ਜਿਵੇਂ ਅਸਲ ਹੀ ਖਲੋਤੇ ਹੈ। ਪਰ ਇਹ ਵੇਖੋ ਨਾ ਸ਼ਬੀਹ ਨਾਲ ਇੰਨਾ ਪਿਆਰ ਪੇ ਕਰਦੇ, ਇੰਝ ਨਹੀਂ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ। ਮੈਂ ਕਿਹਾ ਜੇ ਏਡਾ ਤੂੰ ਮਤਲਬ ਕਾਲਾ ਤਾਂ ਥੁੱਕ ਹਾਂ ਮੈਂ ਕਿਹਾ ਇਹਦੇ ਉੱਤੇ। ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਹਲਾਲ ਦਾ ਹਰਾਮ ਦਾ ਨਹੀਂ ਇਹਦੇ ਉੱਤੇ ਥੁੱਕ ਦਿਆਂ। ਮੈਂ ਕਿਹਾ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਜਿਹੜਾ ਬੈਤੁੱਲਾ ਦੀ ਸ਼ਬੀਹ ਦਾ ਇਹਤਰਾਮ ਨਾ ਕਰੇ ਉਹ ਤੁਲਨੀ ਬਾਦ ਜ਼ਾਲਿਕਾ ਜ਼ਲੀਮ। ਤਰਜਮਾ ਮੈਂ ਨਹੀਂ ਕਰਨਾ, ਤਰਜਮਾ ਤੂੰ ਸਾਫ਼ ਕਰਨਾ ਹੈ। ਉਹ ਜਿਹੜਾ ਸ਼ਬੀਹ ਦਾ ਇਹਤਰਾਮ ਨਾ ਕਰੇ ਅਤੇ ਉਹਨੂੰ ਲੋਕ ਆਉਂਦੇ ਨੇ ਚੰਗਾ ਬੰਦਾ ਨਹੀਂ, ਅਤੇ ਜਿਹੜਾ ਸਿਰ ਤੋਂ ਲੈ ਕੇ ਪੈਰਾਂ ਤੱਕ ਆਮੀਨਾ ਦੇ ਲਾਲ ਦਾ ਇਹਤਰਾਮ ਨਾ ਕਰੇ ਹੈਂ। ਅਤੇ ਬਰੇਲੀ ਦੇ ਬਾਬੇ ਨੇ ਕਿਸੇ ਸਿਰ 'ਤੇ ਰੱਖਣੇ ਕੋ ਮਿਲ ਜਾਏ ਅਗਰ ਨਾਲੇ ਪਾਕੀ ਹਜ਼ੂਰ, ਫਿਰ ਕਹੇਂਗੇ ਕਿ ਹਾਂ ਤਾਜਦਾਰ ਹਮ ਵੀ ਹੈਂ। ਉੱਚੀ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਮੈਂ ਬੜੀ ਜਲਦੀ ਨਾਲ ਵਾਕਿਆ ਇੱਕ ਸ਼ੁਰੂ ਕਰਨ ਲੱਗਾ, ਟਾਈਮ ਬੜੀ ਜਲਦੀ ਲੰਘ ਗਿਆ। ਹਾਲੇ ਤਾਂ ਮੈਂ ਮੁੱਢ ਵੀ ਨਹੀਂ ਬਣਾਇਆ, ਸੱਚੀ ਗੱਲ ਤੁਹਾਨੂੰ ਕਰੂੰਗਾ, ਹਾਲੇ ਤਾਂ ਕੋਈ ਵਾਕਿਆ ਨਹੀਂ ਪੜਿਆ ਮੈਂ। ਤੇ ਇਹ ਤੁਸੀਂ ਇੰਜ ਰਹੇ ਤੇ ਫਿਰ ਫਸ ਜਾਓਗੇ ਫਜਰ ਵੇਲੇ ਤੱਕ। ਡਟ ਕੇ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਵਾਈਦ ਕਾਲ ਈਸਾ ਬਣ ਮਰੀਮ, ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਮਿਲਾਦ ਬਿਆਨ ਕਰਨ ਵਾਲਾ ਹੋਵੇ ਜਿਹੜਾ ਅੰਨਿਆਂ ਨੂੰ ਅੱਖਾਂ ਦੇ ਲੈ ਜਦੇ ਆਉਂਦੇ ਚਰਚੇ ਪੇ ਕਰ ਲੈ ਉਹਦੇ ਵਿੱਚ ਕਿੰਨਾ ਕਮਾਲ। ਲੜਕੀ ਗਈ ਜਾ ਕੇ ਨਬੀ ਦੇ ਨਾਲ ਲੈਣ ਰਗੜੇ ਜਿਹੜੀ ਖਾਕ ਨਿਕਲੀ ਲਈ ਇੰਜ ਕਰਕੇ ਸੁਰਮ ਚੋਂ ਲਾਇਆ ਪਾਇਆ ਬਾਹਰ ਕੱਢਿਆ ਤੇ ਅੱਖਾਂ ਵਿੱਚ ਨੂਰ, ਇੱਧਰ ਪਾਇਆ ਤੇ ਬਾਹਰ ਕੱਢਿਆ ਤੇ ਅੱਖਾਂ ਵਿੱਚ ਨੂਰ, ਸਾਹਮਣੇ ਵੇਖਿਆ ਤੇ ਬੇਟੀ ਦਾ ਵਜੋਂ ਰੋ ਕੇ ਕਹਿੰਦਾ ਬੇਟੀ ਇਹ ਕਿਹੜਾ ਸੁਰਮਾ ਲੈ ਕੇ ਆਈ, ਇਹ ਕਿਹੜੀ ਦਵਾਈ ਪਾਈ ਆ, ਇੱਕ ਵਾਰੀ ਪਾਣ ਨਾਲ ਨੂਰ ਆ ਗਏ। ਉਹ ਆਖਣ ਲੱਗੇ ਬਾਬਾ ਅਗਰ ਆਖੇ ਤੇ ਮੈਂ ਦੱਸ ਦੇਣੀ ਆ, ਅਗਰ ਤੂੰ ਮੇਰੇ ਨਾਲ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋਵੇ, ਇਹ ਮੈਂ ਕੋਈ ਦਵਾਈ ਨਹੀਂ ਪਾਈ, ਮੈਂ ਕੋਈ ਸੁਰਮਾ ਨਹੀਂ ਪਾਇਆ। ਬੇਟੀ ਦੱਸ ਉਸ ਤਬੀਬ ਦਾ ਨਾ ਜਿਹਨੇ ਐਸੀ ਦਵਾਈ ਬਣਾਈ, ਐਸਾ ਸੁਰਮਾ ਬਣਾਇਆ। ਮੇਰੀ ਪਹਿਲੀ ਦਵਾਈ ਲਾਉਣ ਦੇ ਨਾਲ ਅੱਖਾਂ ਵਿੱਚ ਨੂਰ ਆ ਗਏ। ਅਰਜ਼ ਕੀਤੀ ਬਾਬਾ ਉਹ ਤਬੀਬ ਤਬੀਬੇ ਕੁੱਲ ਬਣ ਕੇ ਆਏ, ਉਹ ਤਬੀਬ ਆਲਮੀਨ ਵਾਸਤੇ ਬਣ ਕੇ ਆਏ, ਨਾਮ ਉਹਦਾ ਮੁਹੰਮਦ। ਇਹ ਮੈਂ ਕੋਈ ਦਵਾਈ ਨਹੀਂ ਪਾਈ, ਮੈਂ ਤੇਰੀਆਂ ਅੱਖਾਂ ਦੇ ਅੰਦਰ ਮੁਸਤਫਾ ਦੇ ਜੋੜਿਆਂ ਦੀ ਖਾਕ ਪਾਈ। ਉਹ ਸਾਖਿਆ ਮੈਂ ਤੇ ਕਾਫੀ ਨਬੀ ਦੇ ਵਸੀਲੇ ਵਾਲੀ, ਮੈਨੂੰ ਅੱਖ ਨਹੀਂ ਚਾਹੀਦੀ। ਉਹਨੇ ਲਿਆ ਅੱਲਾ ਇੱਧਰ ਮਾਰਿਆ, ਮਾਰੇ ਤੇ ਖੂਨ ਕੱਢੇ ਤੇ ਨੂਰ ਦਿਆ ਦਾ, ਮਾਰੇ ਤੇ ਖੂਨ ਕੱਢੇ ਤੇ ਨੂਰ ਦਿਆ ਦਾ, ਮਾਰਦਾ ਜਾ ਰਿਹਾ। ਕਹਿੰਦਾ ਬੇਟੀ ਮੈਂ ਤੇ ਕਾਫੀਰਾ ਮੁਸਤਫਾ ਦੇ ਵਸੀਲੇ ਨੂੰ ਮੰਨਦਾ ਨਹੀਂ। ਫਰਮਾਇਆ ਬੇਟੀ ਅੱਖਾਂ ਲੱਗਾ ਬੇਟੀ, ਮੈਨੂੰ ਇਹ ਨਬੀ ਦੇ ਵਸੀਲੇ ਵਾਲੀ ਅੱਖ ਨਹੀਂ ਚਾਹੀਦੀ। ਮਾਰਦਾ ਜਾ ਰਿਹਾ ਨੂਰ ਅੱਗੇ ਨਾਲੋਂ ਵੱਧਦਾ ਜਾ ਰਿਹਾ। ਹੱਥ ਦੇ ਬੈਬੀ ਤੂੰ ਆਵਾਜ਼ ਆਈ ਓਏ ਚੁੱਪ ਕਰ ਜਾ, ਅਗਰ ਤੂੰ ਜਿੱਦਾਂ ਪੱਕਾ ਏ ਅਸੀਂ ਵੀ ਮੁਹੰਮਦ ਦੀ ਯਾਰੀ ਦੇ ਪੀੜੇ ਆ। ਔਰ ਯਕੀਨ ਫਰਮਾਓ ਸਾਨੂੰ ਕਿ ਲੱਖਾਂ ਦਿੱਤੀਆਂ ਹੀ ਤਾਂ ਨੇ, ਅੱਖ ਸਾਡੀ ਹੋਵੇ ਮੁੱਖ ਮੁਸਤਫਾ ਦਾ ਹੋਵੇ। ਸਾਡੇ ਬਾਬਿਆਂ ਇਹਦੀ ਤੋਜ਼ੀ ਬਿਆਨ ਕੀਤੀ। ਔਰ ਇਹ ਜਿਹੜੇ ਹੁੰਦੇ ਨਾ ਮੌਲਵੀ ਮੌਲਵੀ, ਉਹਨਾਂ ਮੁੱਲਾਂ ਦੀ ਗੱਲ ਕਹਿੰਦੇ, ਮੁੱਲਾਂ ਸੂਨੇ ਜਿਹੜੇ ਆਸ਼ਿਕ ਲੋਕ ਨੇ ਉਹ ਤੇ ਹਜ਼ੂਰੀ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਦੇ ਨੇ।
مولوی گل کرتا پڑھ کے، فقیر گل کرتا ویخ کے۔ اکھ اللہ سانو دتی تاں وے اکھ ساڈی ہووے، مکھ آمینا دے لال دا ہووے۔ جنہاں ویکھیا انہاں کول پوچھ لئیے، عارفان دے سلطان، سلطان العارفین، برہان الواصلین، عمدۃ الصالحین، قطب المکملین، حضرت سخی سلطان بہو رحمت اللہ علیہ، آ فرماندے نے تن میرا لگایا جی، گھر والے نو آکھیا جی ویکھ لو میرا ہاتھ وچ آیا، میرا فیس وچ آیا، میں نبی دی نعت پڑھنا، مرن تو بعد میرا جنازہ بھی اوہی پڑھائے۔ وہ جڑا یارویں پکھان والا ہوئے، محمد دی بارویں منان والا ہوئے، مل کے مور سے لدا دے جیو سی نے ٹھنڈ پا دیتی ہے۔ میں دعا کرنا ہے میرے مولا جڑا اوتھی آواز نال پڑے، اج رات نو اکھ لگ جائے اللہ ملیاد قادری صاحب دی زیارت ہو جائے۔ مولا جڑا دوویں اوتھی پڑے اوہی قادری بابے، رات نو اکھ لگ جائے یاری والے پیر شیخ عبدالقادر دی زیارت ہو جائے۔ خور سے دادا دے دا رہبا، خور سے دادا دے خور سے دادا دے با خور سے دادا دے دارے میرا مورے زندہ اللہ
اللہ اے روحانی جڑی آئی ہے نا دس دی یہ مصطفیٰ دی نظر تھلے بیٹھے ہیں جیو کی نام ہے کاری کبیرہ مصاحب ماشاءاللہ میرے بابے دے نال لیا تے تین واری لیا سچی گل میں اپنے بابے دی کرامت بیٹھا میں تے اردو سپیچ خدیب صاحب پنجابی وچ میرے کو تقریر نہیں سی اے میرے بابا جی حضور فرمایا او تیری آواز چنگی ہے قصیدہ پردشی میں تیرے کو سنے ہیں تے میرے لہجے وچ پڑھیا کرنا ہے ابو جی تواڈے لہجے وچ پڑھن واسطے پھپڑے پڑے ایویں چاہیے تو اس کے فرمان لگے چل چل ایویں عید دا دیہاڑا سی ساڈے 10 بجے دا ٹائم کھانا کھان لگے تے پھر بابے بابے ہوندے نے تے مینوں اس کے فرمان لگے چل کوشش تے کر میں خیر نہیں جی میرے کول ہوندی تے لال سرخ رنگ ہو گیا غصے وچ آ گیا نے چل منہ کھول میں منہ کھولیا تے دور ہو گیا حیات میرے بابا جی اللہ انہوں نے زندگی لمبی دے پوچھو جا کے انہوں نے میں کچھ چہرے میرے تو چھٹا پی گئی ہیں کچھ منہ دے اندر چلیاں گئی ہیں میرے بابا جی دے لواب وچ وی خوشبو آتی ہے یہ جڑا 60 سال ہو گیا نبی دے گن گاندے ہیں پھر لواب وچ تے خوشبوواں آوندیاں نے نا تے مینوں ہس کے فرماندے نے جہاز تینوں خطیب بنا دیتا ہے اور میں سالے اول دا ہوں جدو آما دا پڑھتا آما وچ پڑھدا ہوں ادوں دا ہوں شکر گڑھ تے ظفر باد اے میرے بابا جی دی کرامت جڑا میں تہاڈے سامنے بیٹھا اللہ تعالی سلامت کرے اللہ میرے بابا جی حضور دا سایہ اہل سنت تے تادیر قائم ہو دے ہم فرمائے چلو میں پانچ جملے پڑھ دیتے ہیں اجازت ہوے تے اگے گل ٹورا تہاڈی ہمت ہے کہ تسی میرا مطلب ایک گھنٹے تو ابو قران سن لے بڑی گل ہے اللہ تعالی سلامت رکھے اگے پڑھیے قران یہ دو گلا ہور نے بس انہیں گلوں کی میں وضاحت کرنی تو مکمل میرا موضوع ہو جانا پانچ منٹ انہیں میرے حکم فرمایا وہ کرنا ہے میں دوبارہ قرآن کی تلاوت کر لوں خالق کائنات نے لال فرمایا وہ قال علی ابن مریم یا بنی اللہ اچھا آخیا محبوب وقت یاد کریں جب حضرت عیسیٰ علیہ السلام نے کہا کیا کہا عیسیٰ میرا نام ہے ماں کا نام مریم ہے انی رسول اللہ میں اللہ کا رسول ہوں رسول کی دان اللہ تے اگے گوند نے مصدق الامام بھائی نے کہتے ہیں یمین التورات یہ جو میرے ہاتھ میں کتاب ہے نا اس کی تصدیق میں بہت اچھے یہ دی تصدیق میں کرنا آیا دیکھو ایتھوں دا سرٹیفکیٹ ہوے تے بندہ مینوں آکھے جی سرٹیفکیٹ دے ناظم صاحب تصدیق نہیں کردے پے تے میں آکھاں مینوں دے دے میں گزرا لے کروا لاں گا جڑے ویلے میں گیا تے ناظم صاحب اگے آکھیا سرٹیفکیٹ دی تصدیق کر دیو نا کہ حضور کر اسی دینے آ پر اے جتھوں دا ہوے تصدیق وی اوتھوں دا کردا ہے کتاب اللہ دی تصدیق وی اونے کرنی ہے جڑا اللہ دا نبی ہوے تصدیق وی اونے کرنی جن نے اللہ دا انی رسول اللہ فرمایا میں اللہ دا رسول بن کے آیا اے جڑی کتاب دی تصدیق میں پیا کرنا اگلا جملہ سنیو آکھیا وا مبشرن فرمایا خوشخبری جے بنی اسرائیل والےو خوشخبری جے میرے تو بعد ایک نبی ہونا ہے نام او دا احمد ہونا ہے آئے ہائے تو خوش ہوئے ہو نا سلامت رہو بہت اچھے اے چٹی داڑی آ گئی رمال چٹے ہو گئے وہ بھی خوش ہو گئے اندر بالکل میں نا بنی اسرائیل والےو عیسی علیہ السلام نے خطاب کیتا خوشخبری دے نبی آن والا ہے نبی اچھا انہاں کے خوشخبری نبی آن والا ہے اسیاں نے مومنوں خوشخبری دے نبی آ گیا ہے
ਇਹ ਸਿਰਫ ਸੀਗੇ ਦਾ ਫਰਕ ਹੈ, ਮਾਜ਼ੀ ਤੇ ਮੁਸਤਕਬਲ ਸੀਗੇ ਦਾ ਫਰਕ ਹੈ। ਬਕਾਇਆ ਗੱਲ ਹੋਈ ਉੱਥੇ ਹੀ ਸਾਨੇ ਖਿਤਾਬ ਕੀਤਾ, ਇੱਥੇ ਮੇਰੇ ਜਿਹਾ ਗੁਨਾਹਗਾਰ ਖਿਤਾਬ ਪਿਆ ਕਰਦਾ ਤੇ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਆਉਣ ਵਾਲਾ ਹੈ, ਮੈਂ ਆਖਿਆ ਉਹ ਆ ਗਿਆ। ਖੁਸ਼ਖਬਰੀ ਮੁਬਸ਼ਰ ਦਾ ਮਾਣਾ ਕੀ ਹੈ? ਖੁਸ਼ਖਬਰੀ ਸੁਣਾਣੇ ਵਾਲਾ ਖੁਸ਼ ਖੁਸ਼ਖਬਰੀ ਸੁਣਾਉਣ ਆਇਆ। ਮੈਨੂੰ ਇਹ ਦੱਸੋ ਇਹ ਖੁਸ਼ਖਬਰੀ ਦਾ ਵੀ ਅੱਗੋਂ ਮਾਣਾ ਕਰਨਾ ਪੈਣਾ? ਖੁਸ਼ਖਬਰੀ ਕਿਹਨੂੰ ਆਉਂਦੇ? ਜਿਹਦੇ ਤੇ ਬੰਦਾ ਖੁਸ਼ ਹੋ ਜਾਏ, ਐਸੀ ਖਬਰ ਜਿਹਦੇ ਤੇ ਬੰਦਾ ਖੁਸ਼ ਹੋ ਜਾਏ। ਅੱਛਾ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਮਿਸਾਲ ਦਿੰਦਾ, ਇਹ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਹੈ ਨਾ ਉਹ ਆਪਣਾ ਛਾਉਣੀ ਇਧਰੋਂ ਦੀ ਆਈ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਕਹਾਂ ਬਾਈ ਇਹ ਨਾ ਛਾਉਣੀ ਦੀ ਦੀਵਾਰ ਚੁਕਵਾ ਕੇ ਨਾ ਤੇ ਇਹ ਦਰਿਆਪੁਰ ਵਾਲੇ ਇਹ ਤੁਹਾਡਾ ਸਾਰਾ ਪਿੰਡ ਤੇ ਇਹ ਗੜਗੋੜ ਵਗੈਰਾ ਵਿੱਚ ਹੀ ਲਿਆ ਕੇ ਨਾ ਤੇ ਤੁਹਾਡੇ ਇੱਥੋਂ ਮਕਾਨ ਚੁਕਵਾ ਕੇ ਉਹ ਡੇਰਾ ਗਾਜ਼ੀ ਖਾਨ ਸੁੱਟਣ ਲੱਗੇ ਜੇ ਜਿੱਥੇ 500 ਰੁਪਈਆ ਮਰਲਾ ਦਾ ਮਿਲਣਾ ਪੈਂਦੀ ਹੈ ਤੇ ਪਾਣੀ ਦਾ ਕਤਰਾ ਉੱਥੇ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇ ਉੱਧਰ ਤੁਹਾਡਾ ਭਰਾ, ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਬੜੀ ਖੁਸ਼ੀ ਦੀ ਖਬਰ ਹੈ। ਬੱਚੇ ਵੀ ਆਦਮੀ ਨਹੀਂ ਨਹੀਂ ਇਹ ਨਹੀਂ ਖਬਰ, ਸਾਡੇ ਘਰ ਚੁੱਕੇ ਚੱਲੇ ਨੇ ਖਬਰ ਖੁਸ਼ੀ ਦੀ, ਇਹ ਨਾ ਕਹਿ ਨਹੀਂ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਬੱਚੇ ਪੇ ਬੋਲ ਰਹੇ ਨਹੀਂ ਇਹ ਖਬਰ ਖੁਸ਼ੀ ਦੀ ਨਹੀਂ। ਕਿਉਂ ਉਹ ਆਂਦੇ ਨੇ ਜਨਾਬ ਵੇਖੋ ਨਾ ਛਾਉਣੀ ਚੁੱਕ ਕੇ ਸਾਡੇ ਮਕਾਨ ਵਿੱਚ ਹੀ ਆ ਜਾਣੇ, ਸਾਰੇ ਮਕਾਨ ਢਾ ਕੇ ਸਾਨੂੰ ਉੱਧਰ ਘੱਲਣ ਲੱਗੇ ਨੇ, ਇਹ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਖਬਰ ਖੁਸ਼ੀ ਦੀ? ਮੈਂ ਫਜ਼ੂਲ ਮਿਸਾਲ ਨਹੀਂ ਦੇਣ ਲੱਗਾ, ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ ਮਿਸਾਲ ਦੇਣ ਲੱਗਾ ਤਾਂ ਕਿ ਗੱਲ ਸਮਝ ਵਿੱਚ ਆ ਜਾਏ। ਨਾਲੇ ਹਰ ਖਬਰ ਹਰ ਕਿਸੇ ਨੂੰ ਖੁਸ਼ ਕਰਦੀ, ਬੰਦਾ ਵਿੱਚ ਬਾਰੇ ਦਾ ਉਹ ਹੋਵੇ ਉਹਦੀ ਡਿਊਟੀ ਫੌਜ 'ਚ ਹੋਵੇ ਤੇ ਡਿਊਟੀ ਐਸੇ ਪਹਾੜਾਂ ਤੋਂ ਲੱਗ ਗਈ ਹੋਵੇ ਜਿਸ ਪਹਾੜ ਦਾ ਨਾਂ ਹੀ ਕੋਈ ਨਾ ਹੋਵੇ, ਜਿੱਥੇ ਕਿਸੇ ਫੋਨ ਦੇ ਸਿਗਨਲ ਨਾ ਆਉਂਦੇ ਹੋ, 16-17 ਸਾਲ ਉੱਧਰ ਹੀ ਉਹਨੇ ਕੱਢ ਲੈਣ ਅਤੇ ਉਹ ਜਨਾਬੇ ਵਾਲਾ ਜਿਸ ਵੇਲੇ ਉੱਤੇ ਉਤਲੇ ਲੈਵਲ 'ਤੇ ਬਾਰ ਬਾਰ ਖੱਤ ਕੱਲੇ ਜੀ ਮੇਰੀ ਪੋਸਟ ਕਰ ਦਿਓ ਉਹਦਾ ਮਤਲਬ ਚੁਬਾਰੇ ਅਤੇ ਉਹਨੂੰ ਕੋਈ ਬੰਦਾ ਆਖੇ ਜਿੱਦਣ ਛਾਉਣੀ ਦੀਵਾਰ ਚੁੱਕ ਕੇ ਐ ਦਰਿਆਪੁਰ ਸਾਰਾ ਵਿੱਚ ਲਿਆ ਜਾਣਾ ਨਾ ਅਤੇ ਮਕਾਨ ਚੁਕਾ ਚੁੱਕੀ ਉੱਧਰ ਕੱਲੇ ਤੇਰੀ ਪੋਸਟ ਫੈਦ ਇਹ ਚੁਬਾਰਾ ਅਤੇ ਆਹ ਛਾਉਣੀ ਨਾਲ ਹੀ ਘਰ ਦੇ ਨਾਲ ਹੀ ਛਾਉਣੀ ਜ਼ਿੰਦਾਬਾਦ। ਉਹਨੂੰ ਬੰਦਾ ਕਵੇ ਲੈ ਵੀ ਦਰਿਆਪੁਰ ਵੱਲ ਨਾ ਕਰੇਨਾ ਟੁਰੀ ਜਾਣੀ, ਉਹਨੇ ਤਾਂ ਖੁਸ਼ ਹੋਣਾ ਨਾ ਕਿ ਬਾਈ ਮੇਰੀ ਪੋਸਟ ਹੋ ਜਾਣੀ, ਯਾਨੀ ਜਿਹਦਾ ਫਾਇਦਾ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਖਬਰ ਖੁਸ਼ੀ ਦੀ। ਫਿਰ ਮੈਂ ਕਹਿ ਲੈਣਾ ਜੁਮਲਾ, ਜਿਹਦਾ ਫਾਇਦਾ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਖਬਰ ਖੁਸ਼ੀ ਦੀ। ਬਿਲਾ ਤਸਬੀਹ ਹੋ ਤਫਸੀਲ ਮੈਂ ਆਪਣੇ ਗੁਜਰਾਂ ਵਾਲੇ ਦੀ ਮਿਸਾਲ ਦੇ ਸਕਦਾ ਸਰ, ਮੈਂ ਕਿਹਾ ਤੁਹਾਨੂੰ ਯਾਦ ਰਵੇ ਜਦੋਂ ਆਪਣੇ ਘਰ ਵੱਲ ਜਾਏ ਖਿਆਲ ਤਾਂ ਫਿਰ ਗੱਲ ਤਾਂ ਯਾਦ ਰਹਿੰਦੀ ਹੈ, ਇਹ ਜਿਹਦਾ ਫਾਇਦਾ ਹੋਵੇ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਖਬਰ ਖੁਸ਼ੀ ਦੀ ਹੈ, ਜਿਹਦਾ ਇਨਕਾਰ ਔਰ ਜਿਹਦੇ ਵਾਸਤੇ ਫਾਇਦਾਮੰਦ ਸ਼ੈ ਨਾ ਹੋਵੇ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਖਬਰ ਤੇ ਹੈ ਪਰ ਖਬਰੇ ਬਾਤੇ ਖੁਸ਼ੀ ਦੀ ਖਬਰ ਨਹੀਂ। ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਉਠਾ ਕੇ ਆਨਾ ਓਏ ਮੋਮਿਨੋ, ਨਬੀ ਦੇ ਆਉਣ ਨਾਲ ਤੁਹਾਡਾ ਫਾਇਦਾ ਹੋਇਆ, ਓਏ ਜਿਹੜੇ ਮੁਸਤਫਾ ਦੇ ਆਉਣ ਦਾ ਜਸ਼ਨ ਨਹੀਂ ਮਨਾ ਰਹੇ ਉਹ ਛਾਉਣੀ ਵੱਧ ਜਾਏ, ਜਿਹਦਾ ਘਰ ਟੱਟ ਜਾਏ ਉਹਦਾ ਤੇ ਲਾਜ਼ਤ ਨੁਕਸਾਨ ਹੈ ਉਹ ਖੁਸ਼ੀ ਨਹੀਂ ਮਨਾਉਂਦਾ, ਉਹ ਜਿਹਨਾਂ ਦੇ ਘਰ ਬਚ ਜਾਣ ਉਹ ਤੇ ਖੁਸ਼ੀਆਂ ਮਨਾਉਣ। ਮੈਂ ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਅਰਜ਼ ਕਰਨਾ ਜਿਹਨਾਂ ਨਬੀ ਦੇ ਆਉਣ ਦਾ ਜਸ਼ਨ ਨਹੀਂ ਮਨਾਇਆ ਓਏ ਮੁਹੰਮਦ ਦੇ ਆਉਣ ਨਾਲ ਮਹਾਜ ਅੱਲਾ ਸੁਮਾ ਮਹਾਜ ਅੱਲਾ ਤੁਹਾਡਾ ਕੀ ਨੁਕਸਾਨ ਹੋ ਗਿਆ ਜਿਹੜਾ ਤੁਸੀਂ ਜਸ਼ਨ ਨਹੀਂ ਮਨਾ ਰਹੇ, ਇਹ ਸੁਣੀ ਜਸ਼ਨ ਮਨਾ ਕੇ ਦੱਸਦੇ ਨੇ ਓਏ ਨਬੀ ਦੇ ਆਉਣ ਨਾਲ ਮੋਮਨਾਂ ਨੂੰ ਫਾਇਦਾ ਹੀ ਬੜਾ ਹੋਇਆ। ਨਬੀ ਦੇ ਆਉਣ ਨਾਲ ਮੋਮਨਾਂ ਨੂੰ ਇਜਾਜ਼ਤ ਹੋਵੇ ਤੇ ਇੱਕ ਦੋ ਆਇਤਾਂ ਹੋਰ ਪੜ੍ਹ ਲੈਣ, ਫਿਰ ਮੈਂ ਵਾਕਿਆਤ ਪੜ੍ਹਾਂ। ਮੈਂ ਚਾਹੁੰਦਾ ਕਿ ਤੁਸੀਂ ਵਾਕਿਆਤ ਨਾ ਵੀ ਯਾਦ ਹੋਏ, ਤਕਰੀਰ ਬਾਰ ਬਾਰ ਸੀਡੀ ਲੈ ਕੇ ਸੁਣੇ ਜਾਂ ਲਸਾਨੀ ਸਾਊਂਡ ਵਾਲਿਆਂ ਕੋਲ ਯਾਦ ਤੇ ਹੋ ਜਾਏਗੀ। ਸਾਨੂੰ ਲੋਕੀ ਪੁੱਛਦੇ ਖੁਸ਼ਖਬਰੀ ਕਿੱਥੇ ਲਿਖੀ, ਕਿੱਥੇ ਲਿਖੀ ਹੈ ਖੁਸ਼ੀ, ਮਿਲਾਦ ਦੀ ਖੁਸ਼ੀ ਕਿੱਥੇ ਲਿਖੀ ਹੈ? ਮੈਂ ਕਿਹਾ 28 ਬਾਰੇ ਵਿੱਚ ਲਿਖੀ ਹੈ। ਮੈਂ ਪਹਿਲੋਂ ਸ਼ੁਰੂ ਤੋਂ ਆਖਿਆ ਸੀ ਮਿਲਾਦ ਪੜ੍ਹਨੇ ਵਾਸਤੇ ਕੁਰਾਨ ਦਾ ਮੁਤਾਲਾ ਹੋਣਾ ਬਹੁਤ, ਜੇ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਿਆ ਹੁੰਦਾ ਤੇ ਫਿਰ ਸਾਡੇ ਕੋਲੋਂ ਦੇ ਨਾਂ ਨਾ ਪੁੱਛਦੇ। ਅੱਲਾ ਨੇ ਐਲਾਨ ਫਰਮਾਇਆ ਵੈਦ ਖਾਲ ਈਸਾ ਬਨ ਮਰੀਮ ਯਾ ਬਨੀ ਸਰਾਇਲ ਇਨਨੀ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਇਲੈਕੁਮ ਮੁਸੱਦਿਕਾਂ ਲਿਮਾ ਬੈਨ ਯਦੈ ਮਿਨ ਅਤ ਤੌਰਾਤ ਵ
مبشرًا برسول یاتی من بعد اسمه احمد فرمایا خوش خبری دین آیا اللہ پیا فرمایا دے لوگو اے خوش خبری مان والے آواز تے وے آکھن گے اپنے کولو گل کر رہے ہو میں کہ آؤ اللہ دا قرآن سماعت فرماؤ اللہ اعلان فرما رہے ہیں یا وسراجا منيرا وبشر المؤمنين بأن له من الله فضلا كبيرا اللہ فرمائے غیب دی خبر دین والے انا یرسلنا اسا تھانو کلے آئے شاہدن گواہ بنا کے حاضر ناظر بنا کے و مبشر اور خوشخبری والا سنانے والا بنا کے و نذیر منذر بنا کے بھیجے وداعیا الی اللہ پہلو نبی دیاں نعت بیان کیتیاں پھر آکھیا تھانو اللہ ول بلان والا بنا کے کلے وبشیر المومنین شہباز بن کے قرآن دی پرواز نو چھویا ہے وبشیر المومنین تواڈے لئی خوش خبری اللہ تواڈے تے بڑا فضل کر دیتا ہے میں آکھاں میرے تے بڑا بڑا فضل اکرم تاری صاحب آکھاں میرے تے فضل علامہ علی رضا تاری صاحب آکھاں میرے تے بہت بڑا فضل اساں فضل آکھے اپنی حیثیت دے مطابق جدوں اللہ اکبر ذات آکھے بہت بڑا فضل ہے پتا نہیں ہے کڈا وڈا فضل ہوے گا اس واسطے محفل ملا سجا کے اسیاں لے آو فضل رے بولا یار کیا چاہیے فضل رے بولا یہ یاد تمہوں سارے نوں ہے ڈنڈی نہیں تو نہ مار پاوے ہولی پڑھ لو نبی سن لینا پڑھو سارے ایک روحانی روحانی یہ چھا جائے گی مل کے فضل رے بولا یار یہ فضل رے بولا یار کیا یہ فضل رے بولا اور کیا مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور یہ مل گئے مصطفیٰ اور عیسیٰ علیہ السلام آکھیا خوشخبری دے اللہ دے مومنوں خوشخبری دے کی یہ خوش اونا واسطے خوشخبری ہے جنہاں نو ملے ہے جمعہ دا روز ہے محدث ابن جوزی بیان کر دے کہ ماں دے بطن اطہر وچ مصطفیٰ دا نور آیا تے مشرق دے جانور مغرب دے جانوراں نو مبارکہ دین لگ پئے
دریاواں دیاں مچھلیاں منہ باہر کڈ کڈ کے محدث ابن جوزی لکھ دے نے ایک دوجے نوں آکھ نی تین مبارک ہوئے نے دوجی آکھ نی کادی مبارک پہ دینی اس آکھ تین نہیں پتا او سونا آن والا ہی تین نہیں پتا او سونا آن والا ہے میرا جملہ نہ دایا کرو ڈنگراں نوں لگ گیا پتا جانوراں نوں پتا لگ گیا ڈنگراں نوں لگ گیا پتا یہ پتا نہیں کیسا ڈنگر ہے جنوں ہوں تک نہیں پتا لگا سونا آ گیا ہے میرے بابا جی حضور اتے ایک شعر پڑھتے ہوں مربی و محسنی و مرشدی و ابی سلطان الوائدین بابا خطاب علامہ پیر محمد مشتاق احمد سلطانی حافظ اللہ تعالی آپ آدھے ہوں آمینا خبر گیری لئی کلا ہی آئے کہندے بابا میرا ویر عبداللہ دنیا تو کوچ کر گئے اس پرا نو پوچھو جدا پرا دنیا تو چلا جائے اس ویر نو پوچھو جدا ویر دنیا تو چلا جائے اس باپ نو پوچھو جدے کول پترا جیسا میٹھا میوا کوئی نہیں میں لسانی ساؤن دی وسادت دے نال بڑی دور تک گل پہنچانے وچ کامیاب ہو جائے گا دریا پردے وچ رہنے والے ہو اس باپ نوں پوچھو جدے کول پتر جیسا میٹھا میوا کوئی نہیں اونوں پوچھو جدا جوان پتر دنیا تو چلا گیا ہے او جدا پتر گیا کمر ٹیڑی ہونی ہے کہ نہیں ہونی پھر پتر دا نام عبداللہ ہوئے باپ دا نام عبد المطلب ہوئے اکھاں وچ آنسو دی قطار لگی ہوئی رو کے کہندے مولا جڑا سارے نال سن سی او تے میرا پتر لے گئے کعبے دی مہاٹ پکڑ کے رو رہے کل پتر کوئی نہیں میاں صاحب نے آکھے ہے سکھ پتراں دی سکھ پتراں Bye.
نبیاں میرے نال دے آیا ایسے ماں کے ویکھے اون گے جدو بڈا با جوان پتر دی میت نو کندا دے لے رون لگ پیندے کہندے پتر ویلا تے میرا سی اے بیٹا چلا تو گیا اگر تے جیدا ویلا گیا وی ہوئی کعبے دی موہاٹ حضرت عبدل مطلب نے پکڑی ہوئی ہے روک کہندے مولا مینوں پتر دے دے اے میرے مولا میرے بیٹے عبداللہ نو پتر دے دے میں کر جا نشانی نظر آ گئے میں جدو گھر جاوا مینو بیٹے دی نشانی نظری آ جائے مینو سکون مل جائے ہاتھ غیبی تو آواز اے عبدل مطلب تو تے اپنی نشانی پیا منگنا ہے اللہ تینوں ایسا پوترا دے گا تو تے اپنے بیٹے دی نشانی پیا منگنا ہے اللہ تینوں ایسا پوترا دے گا جڑا تیرے خدا دی وی نشانی بن کے آ جائے گا ایسا رب تینوں پوترا عطا فرمائے گا جڑا تیرے بیٹے دی نشانی در کے نہ رہے وہ اپنے رب دی بھی نشانی بے نشان دی نشانی بن کے آ جائے گا میری مائیاں پہنا پردے دی حالت سماعت کر رہی ہیں جنیاں میرے نے اللہ انہوں نے خامدن انہوں نے سنا تے سلامت رکھے وہ سورت نے پوچھو جدہ سر تا سر سر تو چلا جائے گا وہ دے سینے تے کیسی سٹ وجد خدا دی قسمیں عورت باپ دے گھروں جنہوں ودیا ہوئے گھر والے آنے تیری میت ہونی چاہیے ڈولی چلی تے میت واپس آئے وہ جدو اگلے گھر چلی جائے دا خامن فوت ہو جائے نہ ادھر والے رکھ دین دے نہ ادھر والے رکھ دین اس عورت دا کنا حوصلہ جیہڑی جڑی جوانی وچ بیوہ ہوئی تے ویڑا بھی خالی ہوئے پھر ماں دا نام آمینہ ہوئے میرے بابے دا نام عبداللہ ہو گیا تے رو رہی ہیں اے میں درمان دے کے ٹنڈ اتھے بیان کیتا اور اتھے ایک مائی صاحب کہہ لگی ہیں بڑا چنگا پڑھے جی میرے پترا بہت بڑا اپنے پیو واسطے ختم پاک دا اہتمام کیتا ہے نال ایک بی بی کھلوتی سوسا کیا چنگا ہی ہو گیا ہے تیرے خاون نو اللہ سامنے ہے عورتیں چیخاں نکل گئی ہیں میں کہ تسا مائی نو روا دیتا ہے اوسا کہتی سات سال ہے تے خامد نے منجی تے بولو براب کیتا ہے اے اتے ادا چھوٹا بٹا پیشاب صاف کر دی رہی ہے تے چنگا نہیں ہویا اللہ سامنے ہے وہ کہنے لگی نہیں چپ کر جا جنی دیر میرا خامد منجی تے رہے ملو کسے بیوا تے نہیں لایا کھیا لگیاں والے کدی چپ نج کر دے پاویں دئیے لکھ دلا سے پور جان ہم خبر
کوئی کام بیٹی دروازہ کھول دروازہ کھولے چٹی دڑی والا بابا سر سے ہاتھ رکھے فرمایا بیٹی نہ رویا کر میرے سر دا تاج چلا گئے بچی نہ رویا کر مینو چیر نہیں آؤ مینو قرار نہیں آؤں میں خوشخبری دین آیا اللہ تینو ایسا پتر عطا کرے گا جدا آسمان تے نام احمد زمین تے محمد ہوئے گا تو تے اپنا قرار پہلا بنی اس محمد دی میم اندر اللہ نے ساری کائنات دا قرار رکھے آیا ہوئے گا حضرات احتشام یقیناً میرے کریم آقا علیہ السلام دی آمد ہو گئی اور حضور کریم علیہ الصلوۃ والسلام دی والدہ محترمہ آپ فرماندیاں نے میں مکے بہ کے شام دے محلات دیکھے نبی دے چانن نال ماں مکے بہ کے شام ویکھ سکدی ہے جڑا سر تو لے کے پیرا تک نور او مدینے رہ کے تینوں مینوں نہیں ویکھ سکدا ہاتھ بلند کر کے بولو سبحان اللہ حضرت احتشام میرے کریم آقا علیہ السلام دا میلاد منانے والے ہو حضور دنیا تے آئے اور حضرت فاطمہ کہندیاں نے فاطمہ بنت عبداللہ اے کہندیاں نے میں دیکھے آسمان ول ورائت النجوم تدنو حتا ظننت انھا ستقع علی او کما قالت فاطمہ کہندیاں نے میں دیکھے آسمان دے تارے لفظ لفظ نہ زمین ول آ رہے ہیں بالکل آمنہ دی کلی دے نیڑے آ گئے میں ڈر گئی کہ تے میرے اوپر نہ ڈگ پین ہاتھ سے کہ بھی تو آواز آئی تیرے اوپر ڈگن نہیں لگے اے تے آمینہ دے بیٹے تارے محمد کولوں نور دی خیرات لینا ہے نے اجازت ہوے تے میں بریلی دے بابے دے پیر نہ پھڑا اعلی حضرت عظیم البرکت کشتش کی رسالت امام اہل سنت جرت امام بریلی دا غیرت مند عالم دین حضرت علامہ مولانا الشاہ پیر مفتی محمد احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ فرما دینے صبح خطیبہ میں کوئی بٹتا ہے بڑا نور کا صبح خطیبہ میں کوئی بٹتا جڑے آنکھوں آئے نا شباد بھائی بھی ٹیشو نال بابے اپنے ہتھاں نال انج اپنے منہاں تے ملو تاکہ پتہ لگے اے او چہرے نے جڑے حضور دا ذکر سن کے تے انہاں دی اکھاں وچوں آنسو آوندے رہے نے صبح خطیبہ میں خوجے بٹتا بٹتا ہے بڑا نور کا صدی کلے نے نور کا آیا ہے تارا اے میری تقریر ختم ہو گئی اس گل وچ میرا پیغام ہے کوئی بندہ اس گل نو ضائع نہ کرے حضور دی آمد آمد تے اللہ جبریل نو آکھیا سی جبریل تین چنڈے لے جا 70,000 فرشتے نال لے جا مولا تین چنڈے نے میں کلے ہی لے جا تو سکنا اللہ فرمایا نہیں جلوس نال لے جا تاکہ لوگوں کو پتہ لگ جائے چنڈے بھی پھڑ لینے چاہیے نے جلوس بھی کڈ لینا چاہیے مولا کی کراں فرمایا ایک مشرق لا ایک مغرب لا مولا ایک چنڈا رہ گیا اینوں ابو جال دی چھت تے نہ لاواں رب بھی آخیا ہوئے گا جبریل دھیان کر چھت کافر دیے چنڈا ملا دا کتھے لاؤں اور یقین فرماوا جڑے بچے نے نا چھوٹے چھوٹے انہاں دے پھر بیلیاں دے بیلی ہوندے نا تے اے بچے کی کردے نے چنڈے لے کے نکلنے جے باہر او پھر دوجے دا بچہ بھی جاندا ہے ماں کول ماں نوں کہندا امی جی اے کوئی 35 روپے تے دے آ جے او ماں دی صبح تو لے کے نہیں گیا او سکول ویلے لے کے آسا ہن چاہیے او آندی کرنا کی آ او سا کہ میں چنڈا لینا ہے او گوں آکھن لگی 14 اگست دے نیڑے نہیں آئی مطلب اے کہ انہاں دے نزدیک 14 اگست دا چنڈا پھڑنا جائز ہے 14 اگست نیڑے نہیں آئی تو تو 14 اگست واسطے جھنڈا لینا اس نے کہا نہیں میں دوجا لینا ہے دوجا کیڑا
ਉਹ ਆਖਿਆ ਮੈਂ ਇੱਕ ਮਿੰਟ ਖਲੋ ਜਾ ਫਟਾਫਟ। ਮੈਂ ਚਾਰ ਨੰਬਰ ਚੈਨਲ ਲਾਉਂਦਾ, ਅੱਗੇ ਮਦਨੀ ਚੈਨਲ ਲੱਗਾ ਹੁੰਦਾ, ਅੱਗੇ ਇੱਕ ਬਾਬਾ ਬੈਠਾ ਹੁੰਦਾ, ਉਸ ਬਾਬੇ ਦੋ ਝੰਡੇ ਫੜੇ ਹੁੰਦੇ। ਉਹ ਆਉਂਦਾ ਅੰਮੀ ਦੋ ਤਾਂ ਨਹੀਂ ਲੈਣੇ, ਇਹ ਜਿਵੇਂ ਬਾਬੇ ਨਹੀਂ ਫੜੇ ਇਹੋ ਜਿਹੇ ਇੱਕ ਹੀ ਲੈ ਲਏ। ਉਹ ਅਗਵਾਉਂਦੀ ਹੈ ਕੀ ਕਰਾਂ ਇਸ ਬਾਬੇ ਦਾ, ਇਹ ਸਾਡੇ ਘਰਾਂ ਵਿੱਚ ਵੀ ਫੈਦ ਲੈ ਕੇ ਵੜ ਗਿਆ। ਉਹ ਖੁਸ਼ ਹੋ ਕੇ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਉਹ ਫਿਰ ਜਦੋਂ ਝੰਡੇ ਲੈ ਕੇ ਬੱਚੇ ਨਿਕਲਦੇ ਲਹਿਰਾਉਂਦੇ ਨੇ ਨਾ, ਜਬਰੀਲ ਵੀ ਝੰਡੇ ਲੈ ਕੇ ਆਇਆ, ਤੇ ਇੱਕ ਮਸ਼ਰਕ ਇੱਕ ਮਗਰਬ ਕਾਬੇ ਦੀ ਛੱਤ ਤੇ ਲਾਇਆ, ਪਤਾ ਲੱਗ ਜਾਏ ਕਾਬੇ ਦਾ ਕਾਬਾ ਆ ਗਿਆ। ਔਰ ਝੰਡੇ ਲਹਿਰਾ ਰਹੇ ਨੇ ਤੇ ਕਹਿ ਰਹੇ ਨੇ ਜਸ਼ਨ ਆਮਦ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਹੀ ਅੱਲਾਹ, ਜਸ਼ਨ ਆਮਦ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਹੀ ਅੱਲਾਹ, ਮੇਰਾਜ ਕੀ ਬਾਤ ਹੋ, ਨਬੀ ਕੀ ਬਾਤੇਂ ਕਰਤੇ ਹੋ, ਮਿਲਾਦ ਕੀ ਬਾਤ ਹੋ, ਮੁਸਤਫਾ ਕੀ ਬਾਤੇਂ ਕਰਤੇ ਹੋ, ਲੈਲਤੁਲ ਬਰਾਤ ਹੋ, ਮੁਸਤਫਾ ਕੀ ਬਾਤੇਂ ਕਰਤੇ ਹੋ, ਲੈਲਤੁਲ ਮਿਰਾਜ ਹੋ, ਮੁਸਤਫਾ ਕੀ ਬਾਤੇਂ ਕਰਤੇ ਹੋ, ਲੈਲਤੁਲ ਕਦਰ ਹੋ, ਮੁਸਤਫਾ ਕੀ ਬਾਤੇਂ ਕਰਤੇ ਹੋ, ਯਹਾਂ ਵੀ ਮੁਸਤਫਾ ਕੀ ਬਾਤੇਂ ਕਰ ਰਹੇ ਹੋ। ਮੈਂ ਕਿਹਾ ਨਹੀਂ ਤੂੰ ਸਮਝਿਆ ਨਹੀਂ, ਜਿੱਥੇ ਨਬੀ ਦਾ ਮਿਲਾਦ ਪੜ੍ਹਨੇ ਆ ਨਾਲ ਅੱਲਾ ਅੱਲਾ ਵੀ ਕਰਨੇ ਆ, ਅੱਲਾ ਅੱਲਾ ਕਰਨਾ ਹੈ। ਜਸ਼ਨ ਹੈ ਆਮ ਦੇ ਰਸੂਲ, ਓਏ ਜੀਓ ਜੀਓ, ਸੀਨੇ ਠੰਡ ਪਾਤੀ ਤੁਸੀਂ ਅੱਲਾ ਅੱਲਾ ਕਹਿ ਕੇ ਸਲਾਮਤ ਰਹੋ। ਜਸ਼ਨ ਆਮ ਦੇ ਰਸੂਲ ਅੱਲਾ ਬੇਬੀ ਆਮੀ ਨਾ ਕੇ ਪਾਲ ਅੱਲਾ, ਮੇਰੇ ਨਬੀ ਆਏ ਔਰ ਮੇਰੇ ਕਰੀਮ ਆਪਾ ਨੇ ਆ ਕੇ ਤੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਸਜਦਾ ਕੀਤਾ। ਮੇਰਾ ਨਬੀ ਆਏ ਤੇ ਸਜਦਾ ਕਰੇ, ਅਸੀਂ ਸਜਦੇ ਕੋਲੋਂ ਦੌੜੀਏ, ਬਾਤ ਫੱਬਦੀ? ਬੋਲੋ ਮੇਰੇ ਨਬੀ ਆਉ ਤੇ ਸਜਦਾ ਕਰ, ਅਸੀਂ ਮਿਲਾਦ ਮਨਾਈਏ ਤੇ ਪੈਗਾਮੇ ਮਿਲਾਦ ਅਪਣਾਈਏ ਨਾ, ਫਿਰ ਤੈਨੂੰ ਮੈਨੂੰ ਹੋਸ਼ ਦੇ ਨਾ ਖੁੱਲ ਲੈਣੇ ਚਾਹੀਦੇ ਨੇ, ਪੰਜ ਵੇਲੇ ਦੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨੀ ਚਾਹੀਦੀ ਹੈ। ਤੂੰ ਮੇਰਾ ਹੁਸਨੇ ਦਾਨ ਤੁਸੀਂ ਅੱਗੇ ਵੀ ਪੜ੍ਹਦੇ ਹੋ, ਮੈਂ ਵੀ ਮੁੜ ਕੇ ਨੀਯਤ ਕਰ ਲੈਣਾ, ਨੀਯਤੁਲ ਮੁਮਿਨ ਖੈਰੁਮ ਮਿਨ ਅਮਲਿ ਕਮਾ ਕਾਲ, ਮੁਮਿਨ ਦੀ ਨੀਯਤ ਉਹਦੇ ਅਮਲ ਨਾਲ ਬਿਹਤਰ ਹੁੰਦੀ। ਮੈਂ ਵੀ ਨੀਯਤ ਕਰਨਾ ਮੌਲਾ ਪੰਜ ਵੇਲੇ ਦੀ ਨਮਾਜ਼ ਬਾ ਜਮਾਤ ਅਦਾ ਕਰਾਂਗਾ ਸਹੀ ਲਕੀਦਾ ਇਮਾਮ ਦੇ ਪਿੱਛੇ, ਤੇ ਤੁਸੀਂ ਹੱਥ ਚੁੱਕ ਕੇ ਮੈਂ ਵੀ ਵਾਅਦਾ ਕਰਨਾ ਤੁਸੀਂ ਵੀ, ਤੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਨਮਾਜ਼ ਵਾਸਤੇ ਸਾਰੇ ਅਗਲੀ ਵਾਹ ਜੀ ਵਾਹ, ਵਾਹ ਜੀ ਵਾਹ, ਵਾਹ ਜੀ ਵਾਹ, ਨਾਰੇ ਤਕਬੀਰ ਹੱਥ ਲਿਖਾ, ਨਾਰੇ ਰਿਸਾਲਤ, ਨਾਰੇ ਤਹਕੀਕ, ਉਸ਼ਾ ਖਾਨੇ ਮੁਸਤਫਾ। ਅੱਛਾ ਸਦਕਾ ਅਸੀਂ ਨਬੀ ਦਾ ਖਾਂਦੇ ਹਾਂ ਤੇ ਅਸੀਂ ਨਬੀ ਦਾ ਸਦਕਾ ਲੈ ਕੇ ਤੇ ਜਾ ਕੇ ਹਜਾਮ ਨੂੰ ਕਹੀਏ ਲੈ ਬਈ 70-80 ਰੁਪਈਏ ਫੜ, ਸਦਕਾ ਨਬੀ ਦਾ ਮਿਲਿਆ ਸੀ, ਇਹ ਨਬੀ ਦੀ ਸੁਨਤ ਦਾ ਕਾਤਲ ਬਣ, ਫਿਰ ਮੈਨੂੰ ਤੇ ਜ਼ੈਦ ਅਮਰ ਬਕਰ ਨੂੰ ਹਯਾ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ ਹੈ ਨਾ, ਕਿ ਸਦਕਾ ਨਬੀ ਦਾ ਲੈ ਕੇ ਤੇ ਨਬੀ ਦੀ ਸੁਨਤ ਦਾ ਕਤਲ ਕਰੀਏ, ਇਹਨੂੰ ਵਹਿਣੀਆਂ ਤੇ ਗਟਰਾਂ ਦੇ ਵੀ ਸੁੱਟੀਏ, ਗੰਦਗੀ ਵੀ ਸੁੱਟੀਏ, ਐਸਾ ਨਹੀਂ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ। ਵੀ ਦੌੜ ਯੂਨੀਫਾਰਮ ਰੇਂਜਰ ਦਾ ਬੰਦਾ ਹੋਵੇ ਜਾਂ ਪੁਲਿਸ ਦਾ ਬੰਦਾ ਹੋਵੇ, ਉਹਦੀ ਇੱਜ਼ਤ ਹੁੰਦੀ ਹੈ, ਤੇ ਜਦੋਂ ਕਬਰ ਵਿੱਚ ਜਾਣਾ ਹੈ ਕੋਈ ਤਾਂ ਯੂਨੀਫਾਰਮ ਨਾਲ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ। ਕਿਹੜਾ ਬੰਦਾ ਜਿਹੜਾ ਅੱਲਾ ਰਸੂਲ ਵਾਸਤੇ
ہاتھ چوکے وعدہ کردہ ہے کہ میں اپنے چہرے تے سنت مصطفیٰ سے جاواں گا ہاتھ چوکے ماشاء اللہ ایک دو تین چار پانچ چھ سات آٹھ نو او جیو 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 ماشاء اللہ واہ جی واہ جی واہ یہ دس وقت بہت اچھے بہت اچھے یہ گنتری تو باہر نے یہ مووی وچ ہی آ سکدا ہے اے مووی آ رہی ہے تے ماشاء اللہ واہ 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 جیو جوانو سلامت رہو اللہ اے جنہاں نو چٹے والا آ گئے انہاں کے میرے ہاتھ جڑے نے او تے رکھ لے تھوڑا چوک ماشاء اللہ واہ واہ ماشاء اللہ بہت نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نماز بھی پڑھنی ہے چہرے تے سننے تے مصطفیٰ بھی سجانی ہے تے وڈیاں دا ادب کرنا چھوٹیاں تے شفقت کرنی اے فکر آخر دی فکر ہے میں ضرور پڑھنا وقت کافی ہو گیا پھر کدی اللہ موقع دیتا تو انشاءاللہ العزیز مزید کدی گلاں کران گے اللہ سب نو عمل دی توفیق عطا فرمائے بانیاں نے محفل دی توفیقات اللہ خیر و برکات عطا فرمائے والسلام و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین